به نام خداوند بخشنده و مهربان. سلام و درودی به پایان هموطنان عزیز، برادران و خواهران گرامی قدر. امروز در برنامه درخش حق با شما هستم، عبدالخلیل وصیف. با ما بمانید برادران عزیز. امروز میخواستم درباره مشکلی جامعه، دردهای مردم چی درد دارند، مردم چی میخواهند، مردم از مخالفین چی میخواهند، مخالفین باید چی کار بکنه. همین چیزها را ما میخوام ای مردم بپرسم که مردم چی میخواهند. امروز موضوع همینه که درد دلی مردم، ای مردم چیزی که چی میخواه از مخالفین، ما چی میخواهیم. ای مردم باید چی کار بکنه. شقلب همین خلکیم چه بفیرم که خوش خوش برادران عزیز، خوش آمدید. بمونه اما لایکاکاتونا پدیلیت بکنین، دستگیری بکنین. برادران عزیز، طول یک 2 ساعت قطع شما میمونیم، فکر نظر مردم هم میخواهیم بفهمیم. تشکر زیاد برادران عزیز، کسانی که با پیش خوش. یک چیز میخواستم بگم. بسیاری نفرها زنگ میزنن از تاجیکستان، میگن که در برنامه همین سخنها را میگفتی که مردم داخلن، میگن که همین سخنها را میگفتی. من میگم که آخه شما اوجه این گپا را میدونی، من چی گپا را شما را بگم؟ میگه اوجه یک 10,000 چند هزار آدم شما را تماشا میکنن، با همین گپ یکی میکنن. مردم ای داخل پیشنهاد داده شدن که مردمی که در درون تاجیکستان هسته، کسانی که سهمیه خریده ای 100 سامان نمیدونم تا 5,000 تا 10,000 سامان ها را خریده، همو اکسیاتون در دستان بگیرین، همو سهمیه هاتون و پیش حکومتاتون برین بگین که ما اینا چند سال شد، 8 سال شد، 10 سال شد، 12 سال شد، چند شد سهمیه گرفتن مونه. سویت کو این حق شهروندی شما این چیزا میتونه که برای طلب بکنید. برای کار شما را نه اکستریمیست نه تروریست یگان چطور نمیگن. این حق قانونی شما است که شما هم چیزا طلب بکنید. اینا یک 2 نفره که امروز زنگ زدن از داخل تاجیکستان، خواستن که من همین سخنها را در همین منبر خودم بگم. برادران عزیز، با پدر و مادراتون برسونید. کسانی که سهمیه دارین، شما حق و حقوق دارین که برین پیش حکومت، حکومت طلب بکنین که ما سوید میخواهیم. برای چی که شما سهمیه را ما دادیم سوید نیست؟ چند سال ای بین گذشت، نه سوید داده نه بگیم که سهمیه مونه برگردونده. به همین خاطر این حق حلالی شما از شهروندان تاجیکستان، شما میتونه که حجتاتون رو بگیره و پیش حکومت بره، لبای شهر ناحیه باشه، شما حق و حقوق داره که اعتراض بکنه درباره سوید. چندین پیشنهادها میشه به این روزها. راستیش انشاءالله که ما در هر یک برنامه یا موضوع را مونده انشاءالله که صحبت میکنیم. برادران عزیز، بمونین لایکاتون پدیلیت بکنه و فکرم که سیلکه گذاشتگی است در زیر کامنت و فکرم که هست. کسانی که میخواهی که یکون فکر نظر داشته باشه، برادران عزیز میتونه که بروین فکر نظرهاتون در استریم بدروین، فکر نظرهاتون بگین.
хош, инҷо модераторои мо иншаалло ки хобам, ба фикрам ки меоянд. Насиб карда бошад, ҳама хуб мешавад, бародарони азиз. хош. хош. бародарони азиз, падилид бикунед. хош. хош. овоз нест. мо хомӯш будам як чанд дақиқа, як дақиқа ба филм зиёдтар хомӯш будам. ба ҳамин хотир ба фикрам садонабҳози садо ҳаст. ассалому алайкум. ва алайкум ассалом. бародарони азиз, менависед дар зери коммент садо ҳаст ё нест. ман инҷа хомӯш кардаги будам садора. як нафар занг зад, дига натонистам. хош. хош. бародарони азизи ман, хош, як дақиқа. хош. бахшиши зиёд. инҷа нафарҳо ғам метиҳанд. мардам, ман хоҳиш мекунам маҳале ки эфир дорам, дар ватсап ё ки дар телеграм занг назанед, хоҳиш мекунам. пас он мерем. мехоҳам ки мардам савол бикунам ки сабаб дар чие ки саҳмияҳотона намегиред, намебуроем ба пеши ҳукумат. моҳора гӯё мардуми намедонам русияву аврупову қазоқистону дигар ҷоҳора, моҳора зиндагиёмон хубтар аст. мушкилӣ дар сари шумо аст. шумо бояд бихезед, бояд садо баланд бикунед. мо шуморо намегӯем ки тира камон бигире бире ягон кор бикунед. Не, шумо танҳо ҳамон саҳмиёҳотона метавонед ки бигире ва пеши ҳукуматҳо бире арз бикунед ки мо чиба дар ҳамин зимистони сардӣ свет надорем. и ҳаққа аз шумо ягон кас гирифта наметавонад. ягон кас наметавонад и ҳаққа аз шумо гирифта.
ин шуморо ягон кас намега ки шумо дар кадом ягон ҳизбе, дар ягон ҳаракате, дар ягон ҷунбише. ин гапам гуфтатонам наметонам, барое ки саҳмиятон дар дастонай. шумо сум додагиед, шумо талаб доред ки моро танҳо светмон битиен, ё ки светмон битиен, ё ки суммона бигардонем битиенда свет бихарем. ба ҳамин хотир пешниҳоди ман ҳамине ба ҳамин мардуми тоҷик ки саҳмиётона бояд шумо бигирен дар дастотону бихезен як бор садо баланд бикунен ки ё барқ ё истеъфо. ин ҳамин шиор қати ман мехоҳам ки мардуми тоҷик бихезанд. ҳози ҳамин шабу рӯз маҳалли светкишиай, маҳалле ки бисёр зулмҳо шида шуда дар сари мардуми тоҷик. ман мехоҳам ки ҳамин зулмҳо аз байн бираванд. бародарони азиз, бояд шумо моро дастгирӣ бикунен, бояд бо мо бошен, бимонен. ҳамун як лайк чиай, поделиться чиай бикунеш. охири барномашид бародарони азиз бигире лайкотуна, ягон мушкилӣ нест. дамо лайк, подписка иқилаки қати мо бигем ки ман пешниҳод мекунам ки касоне ки мехоҳанд дар ҳаракати ман ё ки дар ҳизби ман хуш мешаванд, ҳамун инсонҳо подписатсия кунанд. инсонҳои так просто подписатсия накунанд. ман да бигем ки обуначӣ хелаки зиёд дар кор нест. ман мехоҳам ки аз рӯи ҳамин подписчикон бифаҳмам ки ман ҳамин қадр обуначӣ дорам дар ҳамин ҳизбам. мо имрӯз 10,000 имзо ҷамъ кардагем, то имрӯзҳо зиёдҳо паспортҳо омадагиянд. аммо бародарони азиз, ман наметавонам ҳамаро хуш карда ҳозира шуда, барое ки оли мара дар ягон ҷо ба расмият нашинохтиянд. ман ба рӯзҳои наздик иншаалло ки як ариза пешниҳод мекунем ки моро ба расман бишиносанд дар аврупо, ба мисли гурӯҳи 24, ба мисли паймони миллӣ, ба гуфти амод, ба мисли ҳаминҳо бояд ки ҳамин ҳизби 500+ ҳам бояд шинохта шавад. ки мо ягон ҳаракати экстремистӣ нестем, ягон ҳаракати террористӣ нестем. мо танҳо мехоҳем ки дар давлати мо сулҳ бошад, субот бошад. мехоҳем ки ҳақ ба ҳақдор бираса, як зиндагии хуб сазовор бошад мардуми тоҷик. мо ана ин чиза мехоҳем. бародарони азиз, ҳамин силка гузоштагиа дар ҳамин сообщение, дар ҳамин комментариҳо дар аввали видео медурӯи ҳамин силка мондагиа ё ки не? барое ки тақрибан 15 дақиқа шид барномара, то ҳол оли ягон кас ба студия ворид нашуда. ҳаминаша бифаҳмем ки шиши зиёд хош. ягон мушкилӣ нест, ягон мушкилӣ нест. танҳо ворид шавед бародарони азиз. бародарони азиз, метавонед ки тариқи силка ворид шавед, фикр назарҳотона баён бикунед. як нафар хостааст ки хош. бародарои азиз, чанд нафарое дар омаде ки шумо наметавонед бигем иҷоза додагӣ нестед. шуморо ман наметавонам қабул карда, агар то саҳар ҳамин студиёда бишине, иҷозат надода ки ман шуморо қабул кунам. хош. якта муҳоҷир, якта вай, ду кас, ҳарди шумо наметавонед ки суҳбат кунед, барое ки иҷозат надодем. ман хоҳиш мекунам ки аз сарака бидроен, пас он суҳбат мекунем. хош. хош, ҷак бародар хостааст ки модератораш бимонем. мутаассифона намеомад.
فدیه سلام علیکم بفرمو. فدیه سلام علیکم بفرمو. برادر عزیز وقتی نام تونم میگیرن خواهش میکنم که صحبت کنی. فدیه سلام علیکم بفرمو. بعد وقتی که میدروی نام تونم میگیرم 2 بار 3 بار نمیگیره بلاک میره تمام. این ازدواجه که میدروی صحبت نمیکنی. به همین خاطر برادر عزیز خفه نشه که برای چی شما دچار نمیافته. من نقص نمیبینم اون انسانایی که میدروی صحبت نمیکنی. هست انسانایی که میدروین صحبت میکنن. به همین خاطر شما نه استریم زنید نکنی. بازم یه بار دیگه فدیه بفرمو. خوش عمر ابن خطاب سلام علیکم. السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام برادر عزیز. سلامتی خوبه؟ نسترینی سوزن رد؟ الحمدلله برادر عزیز خوبیم. همون نمرو تا یا ایلوت که مو دا پارتو نمرو تا رقمو تا یا ایلوت که رقمو تا یا خیل مو دا پارتو که یک علاقه کنیم قطید. وازی برادر عزیز 1 دقیقه همین نمری من واتساپ در کاره تلگرام. واتساپ. تمام واتساپ باشه نه واتساپ. شید برادر سلامت باشی. موفقیت برای کار. برادر عزیز اینا وازی تشکر. ناز میمونیم. سلام علیکم. ابو مسلمی ابو مسلم بفرمو. السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام و رحمت الله و برکاته. سلامت مغز خوبی. تشکر. سلامت باشید. بهترین برنامه ها را برگزار کردید. حرکت کنین همی حرکت نامنویس کنین تا که فعالیتش قانونی شود. انشاءالله. ما هم جدا میشنیم اگر یکان چاپلوس برمد یا ما را بالا برانیده بحث کنیم با چاپلوس ها. تمام برادر عزیز. خواب زنده باشید. خوش همجا برادر رقم تلفن گفت. من رقم تلفن رو نیخ کنیم بمونیمش. سلام علیکم عبدالله بفرمو. و علیکم سلام برادر خوب هستین تینجین؟ تشکر بفرمایید. Moskva داریم برادر 10 گرادوس خنکه در بیرنم اگه وزون بیزه بامده ساشا بخشش برای که من در بیرنم هم خیلی خنکه که دیگه دستام گه پناه میگیره تلفن آخه در درون جبه کم دختگیم دیگه نمیشه بیرن دایم که یگون چاپلوس در بارم نباشه بعد بو نگاه کنه سراز از صورتم بگیره همو تلفن در جبه کم موندم. خوبه این تینجین هم کسا برادر؟ الحمدلله خوبیم برادر عزیز. اوضاع ما پس اپسوزم خوبه صدا خوبه برادر عزیز. بهترین اخی میدونی چی خیلی برادر این مردم نه مردم آزی نه خیلی میگوی که برای همون سویت چکنه این مردم اکو این مردم خیلی میفراشون کنن خیلی پیشواشون ازدواج سشون کنن میفراشون که به سویت زندگی کنن میفراشون که گفتی گفت که نمی در عذاب باشنده. اخی ما یه چیز نمیفهمم که یعنی ما اینا تولد چیدم سال دور سایوز بود بگیم دور سایوز بود ایمی سال 90 اینا 92 دایود ما که این مردک در سر یک قدرت هم شیش ما اینا مکتب خون شدم همون سال مکتب خون شدم مکتب تمام کردم صاحبی اویله شدم اویلم
фарзанд таваллуд кард, фарзанди ман мактаба тамом кард, ҳамин марда колиам дар ҳамун кресло шиштагия мисол тибқи ҳамин қонунҳои дунё, на ин ки қонунҳои Тоҷикистон. ҳамин мардуми худмон дидагӣ нестанд, мисол ҳамин шаҳрҳое ки демократӣ натуралиянд, дидагӣ нестанд ҳамин чизоеро ки ҳамин президент чӣ ҳуқуқҳо дорад. Президент худаш аслан ҳамин як интихоб карда аз ҷониби халқа. Вай одам доим масъулай. Ин ҳамин чи хеле ки як одам мега ки мисол манра падар манра зан бите, ман гапта мегирам, ман дига ягон мақсад ягон чӣ намекунам, ман доим ба гапшон. Анау марда кам ҳамун хелай ҳамин конститутсияи мода гуфтагие ҳамаш омадаге ки ҳамун марда чӣ ҳуқуқҳо дорад, ҳамин одам, ҳамин роҳбари давлат чӣ ҳуқуқҳо дорад, чӣ обязанот дорад ки бояд барои халқаш бикунад, аҳволи халқаш огоҳ шавад. Мисол як тоҷик дар як гӯшаи дунё мебарад, ҳеҷ ка парво надорад. Ин ҳамин 4 блоги ришошон давидагӣ мехезанд, чӣ мекунанд, бо пул ҷамъ мекунанд, ҳамин халқ 50 сом партия, 70 партия мурдаи тоҷик намекунад, ҳеҷ ка гап намезананд ки бояд амира посольство кунанд, бояд амира консули Тоҷикистон ҳаминҷода посольство занг мезанӣ, телефонота намевардоранд, мегаи калай мода нест, телефонша мекушад. намедонам мардум чӣ дарчон задаи хелиам ба худо. ман фикр мекунам ки бародаро ҳамин шахсои шумо муборизин, бовар кунед ҳамин мардуми худмон ним зиёдаш даже мумкин як 80% арзандаи ҳамин гапи шумо нестанд, барое ки шумо нам қаменатҳо мекунед, ҳам қадар кӯшишҳо мекунед ки ҳамин мардум чашмошон боз шавад, мисол боз намешавад. ман фикр мекунам ки ҳамин мусалмон доим бояд дар зиллат бошад, мусалмон доим бояд дар азоб бошад, мусалмон доим бояд гуфти гапҳо кун. ман ба шам калон шидам, ман валло билло талло қасам моҳош қати ку мо света намедидем дар ҳамин Тоҷикистон, моҳош қати ҳамун ноҳияи мода умуман свет набуд, моҳош қати валлои қасам ман свет мешунавидем, телевизорҳои наvu давраи амбара пеш мекардӣ, барои хитоб медодӣ ку дар мегирифт чизаш. қувва ҳамун хел борид буд ки ҳамун гирён намешид ҳамун телевизор. Не ки омадем дар инаи давлатҳо дидем, на самом деле будай ҳамин чизо будай. чӣ ба хичон доранд, чӣ ба ин ҳамин қадои расада бира мегӯянд ки Тоҷикистон ободе, чӣ ба ҳамун домои баландое ки дар шаҳри Душанбе бардоштагиянд аз якум этажаш то 20 этажа чиай светомузика ҳай гирён мешавад, шав чанд ҳамун ранг мета кор мекунад, ай ҳамун тарафи сардар мера, тарафи сомонӣ ҳамаи лампочко ду тарафа гирён кардагиай, домода светомузика задагиай, суратҳо задагиай, ё ки ай ҳамун тарафи сека, тарафи зопар қати поён фурӯи ҳамун кӯчаи борбад қати ду тараф ҳама лампочко гирён, ай чап рост ҳама шав рӯшанӣ мекунад. фарои мошинта агар дар нагиронӣ ку намефаҳмӣ, мегӯӣ ки рӯзи рӯзай дар ҳамун шаҳри Душанбе. чӣ ба уҷода иҷозат буда як света дар ҳамин қадри кӯча истифода бурда мешида иҷозат даҳед, як ҳисорда ё ки данғарада ё ки намедонам тарафи хатлонзаминда вай мардум да свет иҷозат набуда. барои чӣ ин ҳамин чоплосое ки худо бизана расвотон кунад, худо залилтон кунад ки ин ҳамин савол шумо дар ин ҳамин кадом ин ҳамин чоплус ин ҳамин кунлесакҳои наму меброед, ягон гап мезанем ку ҳамин савола битешон. барои чӣ чароғҳои кӯчаҳои Душанбе да свет иҷозат бидаед, кампирҳои бечоро ки аз даври Союз хизмат кардагиянд дар ноҳияҳо зиндагӣ мекунанд, вай мардум да иҷозат набудаи свет. барои чӣ хонаи раисо да, барои чӣ хонаи намедонам ҳамун генерало да тамоми ҳамашон светҳошон отдельно кашидагӣ а ягон таш намебаранд. чӣ ба ваё ягон шох доранд ё ки ҳамун ака мебахшен ҳамун ақибшон ду таш кофӣ доранд, ваё ягон одами алоҳидаанд, ваё ҳамин як мардуми ҳамин тоҷиканд. охир ба фикрам ҳамин савола ҳамин чоплосоро бите бародар. ман хинаки баъд хурдешам бародарҷон, наметавонам дига гап зада. тамом бародари азиз, хинак хурдешам, агар гап доштам хинаки баъд шид. ташаккури зиёд бародари азиз барои фикру назарот. дигар инсонҳо қабул мекунем. хош, бо ҳамун федя бифармо. федя садота боз кунӣ, баъд суҳбат кун.
ترى برواردن داکو ولی رحمانوف السلام علیکم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعلیکم السلام و رحمت الله و برکاته. أكا الماس وزير خباسين إن شاء الله. تشکر برادر عزیز. الحمدلله که خوبی. سروال با هم مردم مبارز مردم جمهوری تاجیکستان سلامی خود را رساندنی هستم و یک خطاب دارم به برادرای مهاجر که هر یک برادری که میدروین در این برنامه اشتراک میکنن احتیاط باشین که ای بین ما مهاجرا هستن شخصانی که با خصوصا با همه ایوب بوتولکای خطی همکاری دارن. التماس احتیاط کنین پیش هر یک کسی که گپ میزنین اول بدونین بشناسین بعد سخن کنین برای که من شخصا خودم در افیر همو ایوب بوتولکا در آمدگی بودم. همه برادرای چیزا همین زنگ زده هر کسی که اشتراک میکنه در چیزا دانیورا دو دیسا برادر عزیز و ایوبا وای ده درخت سوزه که در سوگیت میشینی اوای نه فایده نه زلال همین وای نه. بعد یا کسی دیگه لانگاری بلوگر کو لانگاری بلوگر در کدوم گروپ میب درویا گاب میزنه التماس بیانی که بدروین که دانیوتون نبرویا در همین خصوصا در تلگرام با همین موجود گفتنی هستم میدروین گاب میزنه و میدرویا گاب میزنه و سیونکا کرده همین هر یک نیکا وای کاریسه اهمیت تاجیکستان در روی کاریسه مقصد. بله خب موضوع برنامه چی است برادر؟ هیچی برادر عزیز میخوام که مردم همو سهمیه‌هاشون بگیرن پیش حکومتاشون برون طلب بکنن که یا که برق بته یا که همو سومه که در سهمیه دادگی هم سوم حکومت برشو بگردونه که مردم زمستان سوید ندارن 12-13 سال شد که ما را احمق داره که سوید اون میتیم متاسفانه تا امروز هیچیمو ندادن. خب برادر ما در دو همین شهر روسیه زندگی کردگی هستم 2 سالی میشه. ما یکی سویدمون یکی گازمون که میمرد هرچند که دول اینترنت و دیگه شه یک طرفونیم سویدمون که میمرد حتی که مهاجر بودیم و میگرانتیم نلیگال که هستیم زنگ میزدیم همچون شهردار دولتدار دموکراتیا را در همینجا 100 برابر ای جمهوری تاجیکستان ما خوبتره که ما همچون نلیگال زنگ میزدیم طلب میکردیم طلب ما را بر مقصد برآورده میکردن. همین سویدمون میمرد زنگ میزدیم دول سکوند سویدمون میومد یا گازمون که میمرد زنگ میزدیم دول سکوند گازمون میومد. همین کوچگیش بکنیم بگیم ده اینترنت و دیگراش یک طرف بسته که ما زنگ میزدیم توی میانداختیم کنسرت میساختیم که وای مون نیست اینترنت مون نیست و موج نمیقپه اینوشو یک طرف مونیم. به خاطر همین مردم توجیک برادرای بنانگ ناموس توجیک بیدار شده والله بالله تالله مرا مسکو ویدیوهای روی کردگی هستن برادر همین که کو تماشا کردم همین کو اشکای چشم تو زرکو همین باید از او به همین خدمت قبیلگی هستم او مردم خیلی مردم چون میبینن که چیه همین چیزا وای میکنن ما باید طلب کنیم بریم بخیزیم کوچکا داف کنیم و سر دولت مونده بریم کار کنیم. بچه همین ازبکستان همین خیلی کار که مردم ازبک ای مهاجرت رفته سای او قرغیز و قزاق و دیگراش یک طرف بستن مردم ازبکستان حاضر فیراد کرد این مردمش که سر رفته سیان در روسیه واپشه کم موندگی است مردم ازبک. ما هم باید کار کنیم که مردم مهاجرت کم شود کسی در که همین دستش نیست اولی که وای بخویش خودش با میتونه برای مهاجرت کنه حاضر همین اساسا کاری ما باید بخیزیم طلب کنیم ای حقوقمون طلب کنیم ای چیزایی که داریم دولت با ما چیز قرض داره است ما اونا رو باید طلب کنیم بگیریم. بله تشکر زیاد برادر عزیز در استودیو آدم زیاد است میخوام دیگران رو قبول کنم. برادر آلمان زیسلی چون ما در همون چیزای وای زنگ زدن مقصد ما اون مدیراتوری که مرا مونده بودی او را میتونی بگیری مرا و بخاطر که ما در اون کانال نیستم دیگه
مقصد کمتر کشید. من علیش کارگی هستم. انشالله در واتساپت مینویسیم با کی هستم چی هستم. انشالله میمونی با. برادر سلام علیکم و رحمت الله و برکاته. سلام علیکم. برادر جمشید سلام علیکم. خوش. خوبی برادر عزیز؟ شیری پیر. علیکم سلام و رحمت الله و برکاته. خوبه همی سیمای ما خوبه برادر عزیز؟ 100% هم میگو که شعر نوای خوش خسته میخوای. نه خوب نخستم تینجا ما. کوبی و کو سلام علیکم و رحمت الله و برکاته. علیکم السلام. اینجا یک نفر برداریمش کو. سلام علیکم. صحبت کنیم خطی مردم کو برادر. ایبک استانایف. سلام علیکم ایبک استانایف بفرما. بفیرم که خواه. ایبک استانایف بفرما. سلام علیکم. تشکر. کم ترک بلندتر خواهش میکنیم که صداتون پسته. من طرفدار شما هستم. برای کارتون موفقیت. تشکر. با همه‌تون. من ملتم کنگیت توجه که اونقدر خوش کردن نمیتونم. افروی شما را پشتران تماشا دارم. برای کار. تشکر زیاد برادر عزیز. سلامت باشید. سلام علیکم مردم تیک تاک، مردم یوتیوب و مردم فیسبوک. بمونه لایکاتون پدیلیت بکنین. به طرف نباشین برادران عزیز. کسانی که صحبت کردن میخواه ما در یوتیوب سیلکمو گذاشتگی میتونه که بر یوتیوب پیوست شه در استریم قطیمو صحبت بکنین. یا برادر عزیز فکر نظر تا بگو باقی خدا نگهبان دیگران را قبول بکنین. خدا نگهبانت یکم نه. Ваша сестра. Салам алейкум. Наша сестра. Наша сестра. Ага. Куда делся наша сестра? А пашка буд ба фикрам умад пари чиye кори худо? Ҳами стрими шумо ка алмаз настройка шуда барои ранги чанд мардаме ки дохил мешаванд ҳамон ранге ки дохил мешаванд шумо даъват мекунед ки сухан кунем баъдан бо хориҷ мешаванд. Ҳами ягон камбудӣ техникӣ набошад дар шумо бародари азиз. Не, ҳама 100%. اینجا یا تلفن دیگه در پیشم من با همون خودم پرویرکه میکنم پیش همی دعوت کردن مردم به یگان مشکلی میدره. برادر عزیز مباریست همون کامیرا تا میکشی یا که هم تا گپ زدنی؟ کامیرا چفتن بکش پالی برمد برفت. انشالله که یاد میگیره برادرای عزیز 700-800 نفر ما را دوره تماشا خواهش میکنم همون لایکاتون بمونه پدیلیت بکنه. اینه آینده میلاد اومده. ایوبی کال بیا با سیلکا بیا واریچه بیا صحبت کنیم اینجا کلاقاق همون ما در کانالت میریم ساعتا جداد میکنیم قبول ما نمیکنیم. اینجا بیا به یگان مشکلی همین یک به یک گپ میزنیم خیلی دو به یک نه. جمشید هم میفرارم پایین میره یک به یک قطید گپ میزنم. با کسی حتی بخوایی من همون انسان هم میارم قطید گپ زنم. بیا مرحمت. من خواهش نکنم که مدیرت را همین آینده میلت همین کلقاقا بلاکش نکنه روچکش هم نگیره اگان کارش نکنه که همون بتونه با ما پیوست شود. تمام. من خواهش میکنم برادرای عزیز. برادر عزیز одамора хандон наниёзи амурам ҷа фарёд мекунӣ. Мардуми зиқа хирсан кардани? Не, охи ин ами да каналш мерам соатош датш менам ки не, фақат дурӯғ мега, фаҳмидӣ? Ман мехоҳам ки аввал даказат бикунам ки ҳамун инсон дурӯғ мега. Хош, биё. Ҳар тарафе ки Космос, бифармо. Салом алейкум.
چی به خیلی میشه دیدی همین استرو که همین چی استریم نه عیبی من نیست، عیبی خودشونای. و خودشو اجازت نمیتین میدروین بعدم که میپرتویا. همو آدمو اگر زیخ شون اگر مولتیکوس کاسک تماشا کنن ما هم زیخ شون می مولتیکوس کاسک ما هم ایوب خطی دیبه کای اما رو تماشا میکنم میرم دام میگیرم. ببین در میدان سیاست و حتی هم خدمت رژیم نه و برعکس تبلیغات مخالف بردن کانالشون هستن کسایی که ریال ایران گروه هم مخالف بزرگن و زندگیش به بله هم کار بوده چه در کانالش میداره همون آدما رو معرفی میکنه او مجبوره به تماشاش کنه برای هم بله. قاخه و کوی اگم کس نیست اگم چوپلوس نیست الماس چیه پیدا بچه یا خیمه نه چاپلوس کنسته برادرها هستن. سلام علیکم. کلاب سلام بفرمون. علیکم. و علیکم السلام. سوزای کوی نه وارو نیست. نه و عیب همون انسانایی که چون اجازت نمیتین میدروین بعد نادرمده میپرتویا. همین ختم جمشید میدروی یکم اجازت دادگی نیستی قمیستی بعد تغوری میشوه. نه میدونم سلام کوی بفرمون. علیکم. برادر کیه که بفرمک برادر از او شد کنیم بیو سلام علیکم خوبین سوزین بچه ها. میشه خدا را شکر تشکر. کنم استعفا رو امونو دیگه چی بگیم خب برادر تیز برو و گم شوا. بزرگ شد خلق ریال نمی آدم بزرگ شد باور که همین آمده شیشته نمیرم ده نمیرم میفهمی نمیرم به خدا 31 سال او 32 سالی را بی بله او خودش میدونه که من خوزه هم کرسلو بخم و تمام کپش سوختگیه. بله اکا آدم کشتن اکا حیات آدم سوزوندن در این شوخه دولتداری ای جوابگاری داره برای بله هم قیمت نزنین نکشین کشتن اکا بگیم دیگه او آخه هم میکشی صاحبی همی میپرسته میگه آخه چند تا صاحب دار بگیم بایدستی رحمانوف با فرمان رحمان و با فرمان ای کمیته امنیت وزارت کار داخله دیگه نظام خدراتیش چند تا صاحب دار کشت او صاحبا رو فقط چی جواب میتی اینا هم خدای نخواسته من یک کودک داره شپلاق میزنم او دو زورش نمیرسه بر رفت یک از دیگه هم کار میکنه خو یا تعدد تاسیتش میکنه همون صاحب همین میام پرستاد که خیلی او دیگریش میگه بچه ما رم زده بود دوش میام خیلی شید میگه همین جمع میشن 15 زنک چی جوابش میتی برای چی زدی خیام اقرات کرد یگان گپی تو دو کودک جواب شنگ تیک جوابش ته بر تمام وقتی که اومد اخته پدر ملت اعلان کردی تک فرزندو تا باید چیکار کنی محافظت کنی تامین کنی نگاه کنی خولیگانی میکنه بی عقلی میکنه لو فهمه باید تو برای اون نکشی زندانش نکنی اخی بله کی برادر دست بیا ما یا چی را گفتنیم ده همه ما خودمونم مسلمان میگیم ما که مسلمان حقیقی نیستیم. اگر باور کنی امی یا خیلیش ریش موندگی والله میگه 7 کروک زبانش تو میخره ائمه رحمان میدونن که همو یک آدم کشای میدونن که همو یک زینوکورای میدونن یک عرقخورای میدونن یک پلیدای ایامو با دفاع میکنن. بله برادر عزیز درسته. میدونم اگر چرا امی چیزی رو شیخ برسیسو را گوش کردگی باشین اما مسلمان بدن یو حقیقت اینه که مسلمان رفتن همیو ما هیچ شکی ندارم که همیو مسلمان بمبرن یا مسلمان براون تو باور میکنی نمیو ده بله برادر عزیز تشکر زیاد برادر عزیز. مردم میخواهیم فکر نظر شب بگیریم که همون یا انسانایی خیلی که برانه که ای همو طرف مثال چوپلوسو ده بگیم همی چی میکنن ای مسلمانو همی شما مسلمان میگین همی نگاه کنین که یا خیلی سین سالش گذشتگی مردنش قریب اومدگی ای همه رژیم دفاع میکنن میدونن بله که همه خیلی چیز نه که همه آینده محل این دنیا رفت و او دنیا تا فکر که خو یوشی خو جوانی بله ما برادر کار شما در جمشید
خدا نگهبان باشه. برادر الماس در استریم آدم بسیار چخیره بله برادرو. بله. کولیا بفرمو. سلام علیکم. بعدی کولیا ابوس. سلام علیکم. سلام علیکم. این بلوک این خیلی وای نه پرامو بلوک اینجا فقط بطر سوینیار که اینجا اومده خراس کردی. عباس بفرمو. سلام علیکم. سلام علیکم برادران. خوبه کار بود خوبه؟ تشکر. موفقیت با شما برای کار در کار بردتون. انشالله پیروزی از آن ماست. تشکر. انشالله که همه میشه. انشالله مامین. چی گفتنی همه امومل رحمانوف میخوای بسته او که براوه استعفاش طلب کنیم چیکارش کنیم؟ چی فکر نظر داریش همچوی شهروند یک کنترک در برای رحمانوف بگو. برادر عباس حال میره و رحمانوف هم شروع میره که جان همه خلاص میشه. مهاجر برادر بفرمو. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله. اکا جمشید چخی اکا؟ سلامتی خوبه شما اینجا؟ اکا برای کتی تاجیک مردم بسیار اپاس نیایده همی غمخوری کردن. همی استادیون فرونزه اکا 20,000 آدم میبره. 20,000 آدم اکا بلیت ای 300 سومون تا 3,000 سومونه. من 300 سومونی حساب کردم اکا 6 میلیون سومون. 6 میلیون سومون نمیشه که یک کاری دیگه بکنی. یعنی 20,000 آدم نمیخواد یا شما برام bayrak بزنی استعفای اومالی که همون رونالدو و همون دیگرش هم همی بترسه که دیگه یا گنده بدیم. برای یک دیدن عرب اونا شما برای 3,000 سومون بتی برای 1 سومون یاردم نکنی که مردم شب و روز خون جگر شیده برای مردم کار کرده است. ابی نده که جمشید بخدا در برادرو در مهنتاشون دیلم بسوزه که 6 میلیون سومون اکا 6 میلیون. این 300 سومونی اکا با اوی را که فریب کردگن 3,000 سومونی گرفتگن و ممکن با 10 میلیون سومون میشه. بله این مردی ما انشاءالله خدا جون اکا در دیل شوی اگر روز بدوزه و همین سهمیه شو سبب بشه و همین سهمیه هاشون بگیرن پیشی رئیس های محله هاشون بدنو رئیس پالکومو و اسپالکومو و پیش همین چیزا براوانه بگن که یا که برق یا استعفا همین چیزا خدایتون اگه سبب بگردونه و نه اکا ما دیگه خیلی گرد نیست برق مرد همین پریامو استعفا اکا همین پریام یگان اصلاوی نیست دیگه نه یگان اصلاوی با کار نمیره و یوره الماز قطعی رژیم دگاوری سنم میکنی هم برادر راست گفته سای برای دف شوه ریال نبرای گم شوه خی تمام برای دورت بود شید 20 سال پیش دورت بود شده رامونو 21 سال پیش دورت بود شده بوده 10 سال آمدی برای که خیلی هم میگی پتسنه که عقفای زندگی چه جنویت کار رو دم پشتی راست میگه اکا جمشید من یک دو بار امید اکا مازدم استاد محمد اقبال گفتم یا برنامه کنین لیکن خیلی اتویت مگه گرفتم گفتی که من مثال نمیکنم همین که جای در مردم هم همون جایم من میخواستم که برنامه پاپاتسانس که داشته باشی که کمی کم کم گردن راست چوپلوسا همین بینی شما جقیدن در کن دیگه ایورا خاطر بینی کردن در کن است که این مردم تاجیک بسیار خیلی قینه ده کتیش دگاوری چکدن. بله یک خدا روز شب که همین 20,000 آدم 20,000 آدم همین bayrak همین ورقای سفید همین استعفا گفتن پیش چی بیایم قصر ملت یا خبر بیا که اومالی در دری بانک شویتزاریا پیش پلوش در خوای یا که جان داده است بخدا ظالم نگهبان برای کار کرد همین رحمان رو ببینده زیر دستاش ببین همین مردم توگیجو رو وایدره اسانی چقدر دوای بدت میکنن میلیارد پول مول داری نه که روز تینج سری مقصد آرام نداری که الان از استریم بیارش
یا خیچ کنستای الماز آوازد نیست علی بفرما. انا آواز تومد علی بفرما. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. جمشید سوز خوبی تنجی برادر. اکرمان سوز خوبی تنجی. تشکر. من برادرانم چی گفتم؟ من اگون یه هفته دو هفتهش در تاجیکستان آمده مثلا دو برادر دارن اومد کار میکنم. میگه رحمان خانوش کرده از سوید نداده است مردم از اون کرده که همه مردم باید بخیزه همه اثر قدرت بروا این خودش خلص کرده کردیسته این مردم ما پروستا نمیدونه چی کنه این هم خیلی این نمیتونه که پروستا تک برو روا یه خیلی زوم کردیسته که مردم بخیزم ما برام این وجه تایاره برای برامده رفتن رو پروستا مردم ما نمیدونن میترسن نمیدونن چی کنن این مردم چی گفتن بخیزین نترسین بیای بخیزین نجور شویم انشاءالله میزنیم یعنی یک روز میبریم بوم بوشون میکنیم مردم همه آماده باشه. من گفتگیم که یکم انسانه که اروپا میره و آدم منم. شما بیای شما همه سرجم شیم بیا مردم همه سرجم شیم همه کسا من میگم که من بیا یکم میخزم پیش سامانی میبرم بعد شما بیای به پیش منم. شما پروسا رنگ ایزد همون همه حقیقت بیچاره گرفتن بردن محکمش کردن. 1000 لیدرامون گرفتن بردن محکم کردن. نخستم قفاشو امروز نمیتونم حقشو دفاع کرده. برای همون خاطر مردم من میخوام که شما سرجم باشه. من اوورین باشم که ها قفای من 10 آدم میخزه. من به خدا آماده ام که حاجی بخزم برم یگان مشکلی نیست. مردم باید ما خود اگر زندگی ما خوب نشه اگر ما خود بشینیم برادر عزیز با فکرم که در آوازش میاد اینترنتش سسته چه علی احمدی سلام علیکم. سلام علیکم اکا الماسوده چیزی اکا جمشید سلسی کور بروک باش خانم برادر این سیفور رحمان فی ظالمی دیکتاتور گرسوختای بچه میرم گرسوختا یکم لیم اسکی اکا الماس کرد میگم ما تهورم مطلب مارم نگاه که بخیده ما یکی میگم اکا ما فکر اصلی خما میگم که نگاه بسیار نگاه که بخیر 20 سال کو همه قدر با دربار شما دمای 7 سال نگاه میخیزن کو بالای قسم 50% کو همه سال گام میزنن 50% دل گورا دور میکنن 50% نداره دل گورا نما اصلی تمامی این همین خیلم هست برادر عزیز این همین خیلم هست در راه مبارزه همه نمیتونه که صدقان عبار جان و امنیتش بگذاره کار بکنه و ایا قسم دیگه گپ میزنه می نویسه او هیچ وقت همون جوی گرما کش چایش موندگی ایو جا نمیبره برادر عزیز این چیزی بگیم طبیعی آشکاره میفهمین 200 نفر از اگر همون در همون حکومت امیر رحمانوف میشنه 200 نفر زیوتی که اونم درون وجه گلگا وشکنه پگه وجه بگیم مردم انقلاب کرد میفهمین 200 نفر قسمش یک قسمش اومد حکومت اگر قسمش تلویزیون رادیو را گرفت اعلانش کرد تمام خلق برآمد زیوتی 200 نفر برادر عزیز انا اینو که 10 میلیون ما درون بیرون دما کشا کدای رحمانوف ای قدم نمیره کدا انقلاب گینا ما اومدم نه خو برادر عزیز انقلاب همی انقلاب تاجیکستان اولش پروردگار برادر عقلی میشوه عقلی تبلیغات فهماندن برای که گذشته و دانشمند و فرهنگای تاریخ ما آدم با عقل با سواد بودن همون استا واردا میرسوند در سرش که بدون برادر عزیز که ده جوی گپ قطعی از بلند رو یک از قطعی جدا دیگر فهمی نداشتم دشمن تی نیست برای نه بودم قطعی جدا دیگر فهمی نکنی مثلا در خارج داگی جای او اگر در خانه تر شرایط مهیا میکرد رحمانوف در پشت خانه جای کرد میسوخت من از کرد هم که در خانه دام میگرفتی بازار هم چطور میخرید میودیم دیگه قد سر به سر نمیشدی فهم برادر عزیز بیسو پالوای که بله همین خلق ما برادر عزیز خلق ما همین عینی حال وکم در تاجیکستان وکم تمام منطقه علاقه میدونه که این همی ظالم
فشارش بلندای قینای یا خیلیش خنده میکنه ها میگه خدا بزنم امروزی که همین مردم خیس تو همین قسم مقامات هم قسم خلق هم زیادش طرف اسم میگذاره میره چپاکنی رامونوف برای هم برادر عزیز نمیشه و همه را در یک صفی که همه را در یک میدان دعوت کنیم ما جترا باید بینیم گفتم توغری اکا گفتم توغری لیکن در همی مسئله که همی سویت همی چی میگن سویت میگن اون روز من برنامه اکا همه دا تماشا کردم همه همی برنامه همی طرفی که ما تماشا میکنم بسیار اهمیت میکنم تمام دوست هستم برای میگه سویت میگه من دنگره دنگه سویت هستم ما یک پچکش همه گم که لگو یادم برود سویت نمونجا تو سویت رنگی نه ویلیات دوری سویت 8 ساعت همگی 4 ساعت شود 4 ساعت هست او وقت باست ای دنگره تیرات دنگره من اکنی گو که ای فارخور نمی تویستان بود او چو چیگنگ می رود خونه یکیم افمه دوره میگه 1300 تون کار کدنی های او چو چیگنگ میگه که 1300 تون کار کدنی میگه پلی بار فردا میگه ماشین سویت همه برم میگه تای شورتی که میگه مایکه ندار تویستان میگه بر bu böyle zaman tasarruf mekanizması. Dobro خودت برای سپورت گفتار. خودت برای سپورت گفتار. این اوسط. اون مردا گن که جلوی رام سپورتی هم زور بیره 800 مازور موبایل میگیره با همون مجبور میکنن ایشون تا وقتی که هم بودن که نام سپورت با هم کاتا مجبور میکنن که ای کام باغال جان که بیور پرداخت کام باغال نه دمودی یاتون فن نه دمودی مالی نه دمودی انا پراکوری جنرالی همچنان بدبخت دیگه نه ایسا نه دیگری شوخی مردم یه لیه سارا که جمعه داخلی که جمعه مترباب کار میکنه دوست مهم میکنه که پدر مدام نولای دان شبیه هوا در بوره همیشه ماسکی میکنه لیگو که روی پل کلی شونه که تلفون کنن حالا چه که این جمعه باری و واسه با نرخ نوش هم را رستموچ کنه که اکیو میره در خونه هسته که 4 تلفون نه مثلا 2000 تومانی هر یک تلفن 200 می 800 مامو ای که میره اویو دوره اویو ندوره ای که میره بله یک مردم اون با همین درجه را اون وارد است من جو تا در جونی مردم در تنگی وارد است همین پرام کو بعضی مردم کو حالیم کو همون سدایده است که این خیلی زوره این حالی پیشوا یک خاور یا بالو ای که بسیار چیزی که صد تا یه لیل دانجا کنه که پلیاک که اور شوا مدار پدر فدار پادان نشان نمونه همه باری دادن او بدبخت میشه بله در کجا توری میگیره همین چیز در کجا توری میگیره تو بوزای کمش همین مرده کنه به تحقیل به اگه که من کجی جاب دارم که کمش میبره بوده هسته نیستم خیلی سلام علیکم مردم یک چیزی اکا شما خویش که در همین مسئله هم یک اگم با همین برنامه تونم در همین مسئله هم یک برنامه میکردیم به حد خوب میشه اینا در پیش ما بچان درست در 2,500 کار میکنه 2,500 کار میکنه اکاش نه رفته میگه که در خونه سه تلفن هم میگه 600 میگه رقمش کردم بیاو بگینا میگه خرج کم روی کم میگه رقمش کردم خرج کرده اینجا خرج کرده روی کرده بیاو بگینا تا حاضر عقل مردم بعضی هم چوپلوسور دیگه هم ایمیل هم چوپلوسور تو عقلشون کار نمیکنه که همون مردم به یک قدر هم بدبختی خونه سوخته هم مردم هر قدر خونش هم ماتیده است این تو حالی هم امام مالی پیشوی ملت شعر نره خاک دمشته های شعرهای ندانی جمعه خویار کیسان تو خواه کارو یه لیه کار روی کیسان پدر مدار شنیه لیه که لیشون پیش بوده سان بیاو بیدی در کجا لیه او روز برای نمیل دار نوای روح گیره محسوکه در خرخور جمع شده گیه خطیدن بودن مردمی بیدلوه را بودن شنونده اون محکم هم کی باید چون راستی سایی هیچ که نمیگن که همین ای بلوه یا که این بدبختو هم کارا کردیم هم خیلی شده گیه این از دین رفت ای عربستان 100 میلیون دلار قرض گرفت این تا قرض برای که نگرفته سا یا لای وطن داده سا همون وطن دا مردم به خونه و بیدار مونده سا
به زمین مونده سایل برای زمین 2 سال میرم میگه 10,000 تومان ته یا 15,000 تومان ته یا 30,000 تومان ته با عمره به دکمه برای بکنه میگه وقتی که دکمه پیدا من حالش میکنه میگه اون میرم خونه را میسوزه شپا میگه هیچ کو کانا میتونه با هم بسیار کمبغل به خونه دار همه استرین آدم ایستوره الماس یک دقیقه همین دامادی رحمانов چیزش اجازه دادگی نیستی با یک نفر دیگه یا برادر دیگه شما را اجازه دادگی نیستی. من خواهش میکنم که شما ببروی ای سرکه بدروی اجازه بدیم پسان بدروی شما کامیراتون میتونه گیران باشه بعد بکشه شما را به غرض من اشکا نمیبینه تا وقتی من قبولتون نکنم. اجازه دادگی نیستی من شما نمیتونم قبول کرده. خواهش میکنم که یا ببروی بدروی ای سرکه. اینه مشکلی اون روز این شاون کامپیوتر مدار خدیجه دادم صاحب اکا کل دیر میبرم سنگ میزنیم باخ نیستی میگه سوید نداره میگه این سویش باید میگه نداره میگه سوید زنگ میزنه گازدان نمیشه میگه فون لایفوی که گام میزنه مالین مهاجر ایسکر یمون دیک سبو سبیل مونده یوکی مردم خوش آمد یک کم تا مردم ما چیز هست روی رشد میگم تون شما بیست یک چیز کم تا فکر کنین امروز آدم ما دلو حق میگم تون بعضی تا کار میکنه خوش کارتون کنه همین چیزی که هست یک بار بیست گپو برنامه همین آدم را گوش کنین با همون کار قانون دولت یک بار مقایسه کنین خلاصه شخصتون برولین شاید نیست که علمت را تو مودان طبقه یا جانسه تو مودان طبقه تی رحمون رساله رحمون تا دسته برنامه چور برنامه امور گوش که با همون مقایسه که یک بار مقایسه که خود نفهم که دیستی چی گب رفته سر بله که شما را بخونونا در مکتب هم که خوندی نفهمید یا که هیچ وقت دیگه این احمد وظیفش جمشید محمد امور سالمون حسین اشرفش وظیفش ایجا کتا یا گفتن گفته سایتون فهمونه تا اون عقل سازی نیست که برای شما را اون چیز را بتانتون که تاکبود مدام عقل پایدو کنین که تا این چوکلوز که زاشت هم سازی را بران عقل باشه که در چیز دارد عقل پایدو کنین که کم تا عقل تون از کار بفرمون فکر که تنها کلی فکر پادر مدار طبقه بله برادر عزیز تشکر زیاد استودیا راستیش ولی توایش پرش ولی دروزه داد یک ویدیو تروی میکنم یک ویدیو روی میکنم 32 سال نمی یک 32 سال که همین آدم راهبر تماشا کنه که یک اهالی یک دهایی که 90,000 خودجریه در کدام شرایط مکتب طلبه کننده و چی که خونده تن پیلوسی ای پانسم دهتم بیستم پولی ریمون پولی اوس یا میکنه تماشا که ما در اون مکتب خوندگی بیت خدایی اون مکتب خوندگی تا حالی در اون مکتب هم کلیسایی هست بله برادر عزیز این آبودی برادر عزیز دیگران هم سخن بتیم انشاءالله که ما امروز گفتیم که یک 10 همون دقیقه خدا نگهبان تو باشه استغفار همون بچه مریم گرسخته روی بسیار و پیش خدا نگهبانت. انا داماد ایس یتیمov با جای جمشید بفرمو. سلام علیکم و رحمت الله. و علیکم السلام و رحمت الله. بفرمو برادر عزیز. تنجه خوبه سلامتیات خوبه میگم. تشکر الحمدلله خوبه. ای الله نگهدار باشه. که جای باشه سعادتمند سربلند باشه. تشکر. چی موضوع تو چیه امروز؟ پروسه گفتم فکر نظر مردم بگیریم برادر عزیز. هیچ مردم بتونه که صحبتی آزاد بگیم. من میخواستم که همین روز در مردم همین پیشنهاد بکنم که مردم همون کاغذهای سهمیه‌شون رو جمع بکنن و شهر ناحیه‌هاشون برون طلب بکنن که یا که سومون ابرد بگردون یا که سوید مون بته. مشکلی در مردم تاجیکستان هست. ما برای غمخوری ما کرده شدیم. ما جامو گرم، آب گرم، آب خنک، اتاپلین، گاز، سوید همه چیمون خوبه.
зимистон ҳоз даберин минус 8-10 градус агар боша мо дар хона тая майка шиштагӣ дар тоҷикистон доли лабояташай тоҷикистон будрояд дута майка дорад ду кирта дорад я ҷемпир дорад ҷумма болоша шавкат асарш каштагӣ адри хонаи ховравӣ мо дар ҷа рӯз даш мешава ки таналиш хоб мекунем ҳамин рӯз як бародар телефон кард тоҷикистон рафта буд як чанд рӯз пеш тоҷикистон рафта буд телефон кард дар сари шапка куртка дар танаш ватсап да занг зад гуфтам а бача ту бо нагӯй ки хестам омадам дар Россия мега не хонадам дар дуруни хона ҳам курткаву шапка хай мега хини качкок не ташаккури зиёд бародари азиз дигаррорам суҳбат кунем ки Аллоҳ нигаҳдор ту хоб худованд нигаҳдор иншоалло бо салому алейкум хоб навбати ман кай мерасад салому алейкум бифармо ва алейкум ассалом бифармоед дар бораи ҳамин свет гап мезанем вақте мо 2009 буд бирем курс будем то 200 сомона нагирифтан мисол ҳамун саҳмияро гирифтем баъд экзамена мурда иноҳо свет надорем кадимет зангир мебудӣ саҳмия намегирифтӣ тӯйкаа наметунистӣ на занг гирифта метунистӣ на шу карда агар ҳаҷ мерафтӣ саҳмия намехаридӣ на ҳаҷ рафта метунистӣ ҳамаи тараф зулм кардан хизмат мераи саҳмия метӣ ба хизмат бош алмаз одамо агар ягон корхонае ки мақсад одам бисёре бояд бире кор да будрой ҳатман мераи ҳамун ташхиси духтар мегзаре ки саломатит хуб боша казара касал накунӣ ана ҳамун қоғаз бигем якум қоғазе ҳаст ки бояд бар нишон бидӣ ки ман инсони мақсад солимам ман дар ҳамин ҷамъият зарал надорам ҳамун шабу рӯз Рамонов медицинси книжка намепирсиду саҳмия мепирсид бубинед мардам ин золим ман студент будам вақте ки мехондам рафтам директори мактаб зад сирам кард чӣ мегӯй мегум оха кай додари чӣ гапа тинҷияй бара мега саҳмия бихар ман гуфтам мерам агар мехарам меёрам қоғаза не мега пулан имҷа биёр имҷа ман худам метамад налогшон баста будан донишгоҳра техникума ПТОра корхонора масҷидо тамоми сохтору кумита вазорату ҳамаш як дақиқа дига вақт метавонем гап занем бародар гап за бародари азиз ки ҳозир ман гирмит мекунам биё алмаз ҳамин падар модар овардем Москва гражданӣ кардем хоб падар роҳӣ кардем хай тоҷикистон рафт 6-7 мудда Москва буд тоҷикистон рафт баъди ҳамин мисол роҳӣ карданамон 3 моҳ истод ин ҳозир Москва омадам мусафиди 75 сола дига тоқат накардам онҷа ай бииш гирехта мақсад ки я барнома ки мамлакати анҷа фурсат ёфтем вақт ёфтем гап задистем мақсад ки бин ки 75 солай тоқат накард ман худам мерам мисол 3-4 соат онҷа мерам 15 рӯза баъзи вақт мерам тоқат намекунам фикр мекунам ки аз зиндон рафт қимати бародари азиз мефаҳми вакам одамо да тарсу ваҳм зиндагӣ доранд як калима гапе ки мезанӣ 20 бор дига фикр мекунӣ ки ман чӣ гуфтам дар тоҷикистон ман суҳбат бисёр мекунам одамо ҳақиқати ман нагла гап мезананд дар байни мардум эҳтиёт кор мегиранд бовар кӯз бо дар байншон мо дашидай бо худо шоҳидай бачамшиносон гап мезана бо ифротӣ мегуфтиян иша ягон нитоқ кор давлатиам мекардем бисёр баҳс кардем 8 сол кор кардам ҳамин вазиру калон саркардагӣ ҳамаш чӣ кар ки медонанд мисол ай эмали чӣ мекунанд ҳамаш аққуратчиян ҳамун харои калон гуфтиян вазиро ҷазиро хар бародари азиз як картинкаро дидам пеш хар рафтеса хар ҳамун раҳбалачонда ай қафо як дино гӯспанд худо нигаҳбонат боша бародари азиз зинда бошӣ иншоалло дар чизои
بعدی داخل شه برادر نگم الماس بیو سفید آمده دلشی در همجای شمار تمام شده انشالله زنده باش مبارک یک دفعه کنی بدم جوزا همین برنامه یکم شروزی نبود باز الحمدلله بودک 4 سالم جای دقت شما پدر مادر بینده برادری عزیز ما مقصد در تاجیکستان وظیفه نداشتیم این نداریم که مردم ما را شوم بینه ما مالکیت دولت غارت نکردیم پدر مادر هم کس نبریم زندان نکردیم کدام اپا خواهر بیوه نکردیم شوشه نابود نکردیم ما اگه یکم عملیات بالای یکم منطقه نگذراندیم همین بس فکر که کی یک کسی که همه گپور از ایسه مایم الماز دیگه برادر آخه همین بس فکر که تو برای چی باید مرا شوم ببینی برای چی آخی چیکار کردم ما که تو مرا باید شوم بینی یا کی ما چیکار کردم که باید ما برم در نزد قانون این ظالم جواب بدم چیکار کردم ما برادر عزیز چیکار کردم در همین رایی که ما برآمدم من یک کاری نکردم که مرا برن زندان کنن آخه برادر زندان آدم دزد میکنن اکا میفهمی آدم کشم میکنن غارت گرم میکنن اکا شیطانایی که مثلا ملت تفریح میکنن چی مکر بازی میکنن و با زندان شدن برادر عزیز من نکردم همین کار یعنی برادر نکرد دیگرش نکردم همین کار سلامت باش برادر عزیز خدا نگهبان مصافحه که پدر یک دست دعا به طرف امروز ان شاء الله رژیم سرنگون بشه میریم مظهر بلند در وطن زندگی میکنیم خب یک بار دیگه سلام علیکم و رحمت الله و برکاته هر کسی که نو داخل شدین خدا نگهبان همت باشه در این روزهای سختی سردی از اون مشقتی که در وطن ما و شما اونجا که تفلک های مثلا خواهر و اپاک های حامله که باید یک او خوراک گرم یک جای نرم ده زندگی شب بگذرانه این رژیم قاتل رامانوف نه با گرمی شما را تامین کرد تا نیست برادر عزیز در سردی نه در گرمی شما را به سردی تامین کرد تا نیست وظیفه جانی اساسی رامانوف همه برادر عزیز که در تابستان باید شما را تامین سلقینی نکنه در زمستان تامین گرمی نکدی رژیم نکد بسیار موضوع خوب مونده برادر الماس ببینید برادر عزیز اولین پیشنهاد و خواهش برادری همه که در بر برادر الماس باشین برادر عزیز پادپیساتسا کنین در کانال برادر لایکاتون نمونین برادر عزیز کامنتاری به منطق بنویسین که رحمانوف ما ایت بیزار شدیم ما یک شهروند میخوام که همین تبرای ما دیگه کس در مستری قدرت ببینم در کرسی برای که ما همین دیدن تا که خسته شدیم یک چیزی برادر از بدون تحقیر داشتم بدون یگان فتنه و تفریقه خب برادر الماس ایروز کم تبلیغ و دعوت میبرین در کانال پادپیسات چند نفر جگوزی 7,500 هم خیر نه آخه هم مردمی ما پادپیسات کیسا نماز چند هزار امی جشن نفر هستیم برادر از التماس در گذاشتن قبول کنم یعقوب بیو کی را قبول میکنیم بسم الله الرحمن الرحیم دستات نهوش میکنیم من خواهش میکنم هم دستات هوش کرده کامera تا بکش سلام علیکم سلام علیکم یعقوب بفرما نه بعد میگه که تو ما را قبول نمیکنی بفرما برادر عزیز گپ زن نیست هیچ که الماس برادر نه هست نمیدونم چی برای چی گپ نمیزنه اما ببینده 10 سکوند کنم کفایت نشید برادر دیگه شد خود که صحبت کنیم با هم برادر یعقوب برادر یعقوب میشنیم سلام علیکم علیکم السلام فرم برادر عزیز روزه خوبه تشکر برادر یعقوب مربی برادر عزیز فکر نظر تا بگو نسبت برنامه امروز این برادر نمیتونه گپ زده صفیه سلام علیکم کامera تا بکش این ده بچه بکشه کامیرات نما خواهش میکنم بعد میبردارم تو میگی من میپرسم تو که مسلمان کامیراتونو بکش قبولت میکنم یگان مشکلی نیست هم فراد هم کامera تا دیگه ابزنی بیو بفرما اینترنتش ضعیفه
ماشین خیلیش منیم خوبتر میشه ده. سلام علیکم یا بار دیگه یعقوب بفرمو. Ay merhaba. Far dostlar merhaba. یعقوب Alo. بفرمو. بچه گپ میزنه یا که براریم تو من بخدا حیران میشم خیلی انسانو پراستا بلاکتون میکنه من. اگر 1000 طرفدارم باشه بخدا بلاک میکنه من. همین انسانی که میدروه صحبت نمیکنه کو تمام همین یعقوب دیگه نمیتونه در اومده. برای که بلاک رفت. شما چه خیلی آدم میبره زیوت سه میکنه انسانه. شما را میگن کامرا تا بکش دست ساعت دوج میکنه میگن برادر کامرا تا بکش که یگان مشکلی در نیافتی. همین شما را ما میخریم با میبره گپ نمیزنی. یا که با یگان تلفن دیگه ما را تماشا میکنه این یوتیوب این همین استریم از ما استریم رفته است اگر در یوتیوب تماشا کنی و این استریم تماشا کنی یا 15-16 سکند قفای. سلام علیکم سیای بفرمو. سلام علیکم سیای بفرمو. اینش هم بلاک باید برو. یک نفر در آمده اندره سیاوش اجازت نداده. مطرح نمیتونم قبولت کرده برادر عزیز. این مردم من در این مردم حیرون میشم ده. چی با که شما یک استریم در مدن تا حال یاد نگرفته؟ 5 سال شد اشروف در همینه 3-4 سال شد محمد اقبال در همینه در همین ما اومده ختونه که با دیوانگی میدوزه من نمیدونم بخدا. یگان مشکلی نداره مشکلی تکنیکی الحمدلله نداره. چند نفرای هستن که زنگشون میزنم که همین برنامه را نگاه که میتونید رو اومده بدرو قبولت نمیکنه медруян. Ваша сестра. Здравствуйте. Здравствуйте, как дела, братья? Как здоровье ваше? О, спасибо, хорошо. Пусть Джамшед такой хмурый, без настроения. Нету просто сторонники режима, чтобы с ними нормально дискуссия вести, которые разговаривают со стороны все наши сторонники, они против режима. А что с ними мне говорить? Это их просто возможность. Пускай высказывают свои мнения, мы их не будем мешать и не будем отвлекать. Поэтому сижу, жду, что вы, сторонники, этот тиран, диктатор вышли, и с ними мы можем просто четко по-пацански с ними разбираться. Люди боятся, он что творит в этом стране. Люди боятся выйти сюда поговорить. А кто выходит, в истину вот так вот лицо не показывает, только матерятся и уходят. Да. Кто матерится, сестра? Ну кто вот? Что Мухаммад Ихбол выходят матерятся, его матерят. Вы имеете в виду сторонники режима или наш сторонник? Не, сторонники режима. А это воспитание такая у них. Они уже 32 года будет. Они таких воспитывают дома. Да. С ними бесполезно, потому что, ну, поймите правильно, если перед присутствием твои глаза ребенок вырастет, ребенок увидит, папа мошенник, вор, наркоман, хулиган, а мама, извини за выражение, шлюха, проститутка, а ребенок растет между два, просто это сатана. А кто он станет просто, от него какой там кадр ждешь? Вот, пожалуйста, результаты Мали Рахмона. Да, результаты вам. Да, у вас все будет хорошо. Я думаю, что вы победите. Ваша компания, все вы победите. Сколько здесь эфира есть, которые борются против системы Мали Рахмона, сестра, ни один из них с ними раздора или какого-то лишнего вопроса, разговора нету. Все работают в одном направлении, как этого тирана просто свернуть
и поехать жить просто вот где, например, вырастет улица, вот мой дом, чтобы мне можно, чтобы в своей дома жить спокойно, свободу, что я хочу, то есть у себя сделать, огород сажать там, работать, жить, чтобы меня никто не трогал, я и никого не буду трогать. Вот. Каждый гражданин Республики Таджикистан, который вот на эти все площадки видеодискуссия борется против этого тирана, они одного мечтают, чтобы это придурок свернуть и поехать жить. Все, нам больше ничего не нужен. Да. Мы, честно, уже устали, сестра, очень устали уже. Вот. Да, я вас прекрасно понимаю, конечно. Дали от дома, дали от всех родных, от родителей. Конечно, устанешь. Но мало осталось, я так думаю. Мы надеемся, конечно. У нас капли, чтобы мы потеряли надежду, нету. Капли нету. Потому что лично я нахожусь на этой площадке уже 9 лет. Вот. Я знаю, что как начало это все было, а как сейчас. Сейчас уже режим сам знает, что у него уже внутри системы уже есть много, которые уже ему не хотят уже видеть, уже с ними поработать, потому что реально вранье уже терроризм, экстремизм взорвет, то и другое. Мировое сообщество, он лапшу на уши вешает, как будто мы такие просто агрессивные, несправедливые, страшные, неправильные люди. Он один сам красавчик, самый хороший белый пушист. Ну где, что мы сделали плохого? Где? Фактически у него на руках ничего нет, он все, что там показывает, пугает народа, он это все сценарий сам создает, он все это подготовит, там, у них есть там начальник спецслужбы Таджикистана Саимин Атимов, это сценарий он все подготовит, а их там это подчиненные, это каша творит во имя там террориста, экстремиста, а грузит вся просто оппозиция, вот смотрите, они это все сделают. Теперь они страшны, не надо с ними то и другое. Сейчас уже их логика, их вот эта пропаганда, уже никто не верит. Они что-то, я вижу, уже последние 2 года именно вот этот терроризм, экстремизм, что-то они молча уже этого не говорят. А где вы? Почему молчите, тогда не говорите терроризм, экстремизм? Позор, да? Уже все? Не прошел это просто прием? Немножко осталось, иншалла, вы выиграете. И опять мирное небо будет над Таджикистаном. Так что боритесь вперед, вперед, вперед. Спасибо большое, сестра. Спасибо большое. Вам здоровья. Ваши близкие, родные. Дай Бог, что им было хорошо. Мы боремся ради справедливости. Для нас, чтобы справедливость добивать, нация не существует. Для нас человек существует. Все. Вот. Правильно. А это Рахман нас разделил, сестра. Очень просто тонкие вот, чувства людей есть религиозные, кому-то есть там чувства, там жена, мать, а он специально провоцирует. Чтобы народ всегда находил, вот, чтобы я тебя ненавидел, ты меня ненавидел, другого мы считали, он козел, он сукач и так другой. А они сами сидят, просто контролируют, чтобы мы разделили. Нам уже легче же обойти, окружить, когда один человек. Его взят, как баран отнести, зарежет, пожарит, покушает. Когда идешь уже вместо собираешь, режим чувствует, что подожди, что-то тут прием не прошел. Да. Иншаллах, все будет хорошо. Я надеюсь на это. Надеюсь на вас. Во-первых, надеюсь на Аллаха, что Он мирное небо создаст в Таджикистане, и все люди будут хорошо жить, и будет свет, и будет вода, и в городе газ, и все будет. Но только терпение вам. Руки не отпускайте. Он просто по-хорошему уже ничего не понял, он не понимает нормальный вот разговор, справедливый, чтобы донести до нужной точки. Нельзя убивать, нельзя не за что посадить. Нельзя просто сходить на рынок и снять из женщины платок. Это чья-то просто гордость, совесть, жена, чья-то сестра, чья-то дочка. Ты не думаешь, что будет последствия?
Им это не объяснит. Они всегда Таджикистан, именно вот система Рахмона, когда еще в 9-10 году пришел Саймумин Ятимов, начальник спецслужбы Республики Таджикистан, очень много провокаций во имя религии, именно вот Ятимов создавал. И именно вот Ятимов. Вот. Лезет, сестра, лезет, на борода людей лезет, на платок лезет, на вещи лезет, это одевай, это не одевай. Или люди уезжают там за пределы страны, возвращают на родину. Да, у него был там Саудовская Аравия виза, Турция, Египет и то другой. Он поехал, поработал, заработал, свои движухи сделал, возвращал. Ему возит, питает, мучит, что ты где поехал, что там изучал, что где ты с кем контактировал, зачем ты поехал. А какая твоя дело? Если страна открытая, есть возможность, человек улетел. У тебя есть достоверный факт. Докажешь, что он виноват, террорист, экстремизм. Я рядом с тобой буду стоять и помогать, чтобы такие люди были меньше. Но я не вижу, чтобы народ что-то творили за пределах там страны и внутри страны. Я вижу, чтобы система Рахмона, вы сами все это там каша варите. Чья страна я должен теперь выбирать? Ваша страна или народная страна? Да. Сестра, вам здоровья, Да. всего хорошего. Заходите почаще и пообщаемся. Удачи вам. Да. Всего хорошего. Тебя хранит Аллах. Исаков Аюб не разрешил себе UFC. Салам алейкум. Ассаламу алейкум ва рахматуллах ва баракатуh. Ва алейкум ассалам ва рахматуллах. Умедворум сиҳат саломат ҳастед. бародар Алмаз, бародар Ҷамшед, хуб ҳастӣ бародарҷон? Ташаккур, зинда боши бародари азиз. Бифармо, гӯшт мекунем. Аллоҳ ҳифзат кунад. мавзӯъ чие бародар? мавзӯъ бародари азиз ҳамин мара бу ки хонатон свет дорӣ дар Тоҷикистон ҳозир? Свет дорем? Барқа? Ҷамшед. Яни инсон неста. Кияи? Я каса мея ки короче ҳар дамунам короче вай касда. Ақора. Аллоҳ ҳидоятат кунад. Гӯ ҳақорат накун. ҳамин ҳақорат мекунӣ, ман шахсан ба мебахшимад. Медонӣ барои чӣ? ҳақорати ту ман ӯ одамое ки ҳақорат намебахшам шуд. Ба худам ман намебахшам. баёра куншонда зур мия ба ҳақорат мекуна бародар Алмаз. Не, одамое ки ҳақорат мене ман шуморо намебахшам. ҳамин шумо чӣ хеле ҳақорат мене, ман ӯ корро мекунам воқеан. дар пеши чишмат мекунам, вақти соатиш меоя, ҳамун дастномое ки ту мана кардӣ, ман ҳамун корроро воқеан дар пеши чишмтон мекунам. Чишмтата ҳуй мемонад. аммо ҳақорат кардагиро бинавис, бугӯ чеҳрат кати буро иҷа халқ бината як. ба баъди инқилоб як чепачат монад. бародари азиз, бибин да. Я дафтар. шумо душманӣ надорем. Не ки просто Я читор мегӯм. дар телефонӣ мебурад, ҳақорат дорад, дар комент медорад, ҳақорат менависад. Я дақиқ. даштому ҳақорат қати шумо ягон ҷора намегиред. бибин да, бародари азиз. ҳамин даштум ҳақорат мекунен тарафдорои режим. шумо ҳаминро бидонед ки агар мо думдуми ҳар як кадоми ту бигардему, цели мо шумо бошен, дар ки ҷои Аврупои Қазоқистони Россиян ку мо тоҷар омадем, мо дар ҳамуҷам ҳастем. Не ки цели мо одаме ки дар мо дар корай, бояд мо ӯро анима кунем, ба кадом мақсад дар ин роҳ биромагем, шумо нестен. хоб ҳамун тутоқу фоҳишае ки хича оро торо мекунад ки отвлекат кунад, ҳамун тараф мақсад машҳур шава, таърифш кунад ки гарени буди буду буд рақс кад ист кад. шумо мехоҳед ки ба ҳамин тариқи ҳамун даштум ҳақоратон машҳур шен. мефаҳмем бародаро? охи цели мо раҳмонуфай ин сохтори золимонааш тамом немебиравад дафт шава, худат мехези миёй бумеёй ака ҳазор раҳмати калон ки ман нафаҳмидам. вақти ҷои корши дар пеши зану фарзандат бошӣ, дар пеши кампирак мусафедаки падарат, кампираки модарат бошӣ, ӯ ҷаббаи гапҳои манро дарк мекунӣ ку дар не оиди дат рехта рехта миёй ку вақти шикамаки фарзандакот сер пули зиндагито месай. ягон кас кору думе дар дари хонат мошин, хонау дарат оро тоза кӯчакот ҳам барофтагӣ ништияк. баъд миёй мегӯ Ҷамшед, ҳамун даштум ҳақоратҳо ман мекардам ку ҳамун насиҳати ту буд ки майна имрӯз дарк кардам омадам. чӣ гуфтем тон даштум мекунед? марда ки хуб 31 солай
خیلی میدونم مکتب نخوندین سواد ندارین نگذاشتن تا که علم بگیرین نه در داخل نه در خارج این گناه رژیم رحمانوف با ما همینجا در شما قراتای میره برادر عزیز گناه یا نمیبینیم آخی این ما سیستم را که مردی مورم خیلی کرد برادر جمشید برادر عزیز دستریم که آخر سخن تموم برادر عزیز دیگه مردم قبول کنیم تشکر ما اوج گفتن مشهد حقارت همیو یا دکلات میتین یا رزولتات نشون میده اینا ما اینا چند بار حقارت کردم اینا شیف گفته خوجوش دادم نچنیگوش ده چون شیری نشون میده همه دی رزولتات یا همیه یا داشنو میکنن با میبرن نشون میدن که من 4 بار ایش حقارت کردم 3 بار محمد اقبال حقارت کردم 5 بار 24 حقارت کردم گفته نشون میده میگه ملادیز احسان میگه نچنیگش رمضان رحیم زاده یتیم فای کدومش باشه شورخه بعد نشد سوال دادگی سوید دارین الحمدلله ما سوید داریم ما در مرکزی نمیکنیم در دوشنبه نه که این ملت سوید نداره این قشلاق سوید نداره این خلق سوید نداره در دیمه همیه من اگر خدمت فکر کنم من خدمت سوژیز نیاگه اون وقت فکر نمیکنم ملت سوید نداره ملت گشنه همین روز ممشکه خطی اوچام خطی گام زدم شوید بچهش من شویشید این قرحمان فقرات میکنم اوچام میگه گام نزن این روز خودش ماده میگه که مسور پرتوی رفتم میگه یا زنک میگه والله بالله تالله قسم یا زنک نرمال نیست سیمپاتیش این زنک گدوی نیسته تالبنده نیسته پروست فقیره میگه در پیش مسورکا میگه کارچشکوی پوسیدگی و یا خیلی حضیرو نهی رژیم رحمانوف حرام خوراش مستنده بسیارش مست شدگیان نونوی کم تره قوق شدگی هم در مسور میپندرن هوایی رو همون زنکی بیچاره میچینده و میبرده گودکوش رو میخرونده ای مرگ بات رحمانوف ای مرگ بات رحمانوف چوپلوسو حرامو ای شما کیره طرف داری کدسته نه گدو بلیادو شما کیره طرف دار کدسته میلاد ای مسور چینده خورده است ای برادر دقیقه باش نیوکا در برابر نیم پستی نیم زندگی مردم نیو رژیم تو گجورا نمردی اعلان که آشکار نکی مردک نیستین شما یگان زارایی یا واپشه مردی ها همش سوزی باده سه برادرو برادر قبست ما فکر ما بگم گازم اعلان که همه کسی که ظالم اعلان که کسی که زیدی همه ساختار تای زیدی همه ظالمای درگیر دوانه تای که همه آزاد میتونن که همه کسای قشاق هم فقیرن که دستگیری کنن شکمش اسیر کنن کم هموشه کمکش کنن من مرد بچه هم که هر یک مخالف بسیارش میدونم ما در دوری مخالفا سیوی از مثلا شناسم زیادی بدای پشتی همش خطی علاقه دست میدونم میشستم من هم مرد بچه هم که زنگ میزنم که کمترین مبلغ جمع میکنم همون اینسان رو روی میگم بخرین زندگی تا خوب کنین نه که در برابر او کار کو مایل پول نرسیده که تا همون رو ای موسر خورده سمین برش کو 307 310 افورمش میکنی استاتیا میبری زندانش میکنی تو گجارت نامردی پروس رامانوف من خیلی مسافر در چه زندان که مسافر 80 ساله را بله نه مقصد یه مکینه ما را حکومت رامانوف همون مردم همون میتونه همین اعلان کنه که آزاد ما ایمی خدمات جمع کنیم برای هم خیلی انسانا را یاردم کنیم همین را تو نمیخوایی تو مردم در زندان هم کشته نگاه بود کسی در آزادی هم با خدا قسم در آزادی تمام بود کسی کشته خوابیده خنک خوابیده در زندان هم همین دو ملت ما دو قسم برادر عزیز همین زندهش در زندان و در آزادی هر دی طرف حالش حالی سگای سیم قسمش همون در آزادی بوده کشم در زندان ایسون میشه سیم قسمش اگر من نصیب کنه تای خوکای او جای بهترین ای که اوجا من با سری بلند آرزو میکنم ایامی زندگی که امروز میبینیم ملت و هموطنان مادر و خواهر و کو استرادت میکنن من همون زمین آرزو میکنم که همون که وقت صحبتم بیا پروردگار میگم کو هر قای زندگی کردم همون قروس تو شاید گناهم زیاد چباو یک کاری بد کنم من انسانو مقصد ملائکه نیستم به خطا نیستم برای چی برای تو مرا رحمان روز استاید میکنم ان شاء الله برادر جمشید صحب سلامت با وطن برمیگردیم ان شاء الله با سری بلند میریم وطن آزاد میکنیم رحمانوف بمبره اولاد رحمانوف بمبره که بس میلاد مردن بس اكو اولاد رحمانوف باید بمبره جون بتنیو یعنی یعجوج ماجوج ریشه اجرقش بمبره باید کم شوه میلاد بس یک میلاد خیلی مرد خیلی زندان شد از زندان مرد
اکی باید اوچرتی رحمانوف شده اولاد رحمانوف شده گه اوچرتی حرامخور مقاماتوش یتیم و اولادو شده گه رمضان رحیم زاده را اولادو شده گه نوبت یا یک نصیب یا باید جان بتنی یا بله برادر عزیز ملت هم از او کشابون بره خدا نگهبانت باشه موفقیت سربلندی باقی در پناه الله مولین همه تانا به خاطر الله دوست میدارم رحمانوف استعفا خواهین ملت خوتیک بچه میرم گرسوخته ولد زینا الله لعنتت کنه الله وس مقاماتت لعنت کنه باقی در پناه الله مولین زنده باش السلام علیکم و رحمت الله علیکم السلام خب الماز یک دقیقه صبر باش مردمی که نه داخل شینه یک بارگه سلام علیکم و رحمت الله و برکاته برادر الماز یک دقیقه الماز مثلا چه گپ زنی برادر عزیز برادر عزیز التماس خواهش میکنیم که لایک برادر عزیز کامنتاری خوب بنویسین پادپیسا کنین خب در گذاشتن مقصد کمک برادر الماز داری پلاشتکا داری میدان که تختگی برادرو خفانشین نکنین برادر عزیز دست توی نکنین علیکم السلام و رحمت الله فرم برادر کم سروسیما شدگی باشه همون کامera تا بکش صحبت بکنی سلام علیکم و علیکم سلام علیکم و علیکم سلام فرما برادر عزیز سازی خوبه کجون و سلامتی خوبه تشکر همه سلام میمونم به همه اکای محمد اقبال برسونین شما میرسونم ما بچه های ناحیه 5 گپا چی گفتن ما چی گفتنی ما هیچی گفتی گپا گفتنی ندارم که همین ساق سلامت باشی در جای باشین استعفا رحمانوف تمام ای کنش نایتی استعفا رحمانوف تمام برادر عزیز خدا نگهبان دیگران هم سخن تیم مالش خیلی کجان پناهتون بختی خدا نگهبانت مراد سلام علیکم بفرما سلام علیکم و علیکم السلام و علیکم السلام گفته برمد برادران عزیز همین وقتی میدروی خواهش میکنم نون تونه گرفتم گپ زنی در شما صدقه اینوش سلام علیکم گفتم گفت و علیکم السلام برمد با فکرم که جقید گیجویشه الماز دیگه آدم هست ترین برادر از داخل که نه دیگه هیچ کس نیست راست ما یک چی گفتنیم ده مردمی شریف تاجیکستان نگاه کنیده چند سالا پیش مردم استعفا رحمانوف گفتن ده میترسیدن امروز رحمانوف کرد ظلم منه هم ظلمم کرد که امروز اومدم یک میدان کشادم اینم جا تا 1300 1400 آدم ما را تماشا داره همه لعنت به رحمانوف میگه رحمانوف استعفا رحمانوف دیکتاتور رحمانوف خائن همین چیزا ایدهانی مردم میشنوی اگر رحمانوف من ظلم نمیکرد شما این گپا را نمیگفتی من این پارتال اوی نمیکردم شما در این پارتال نمیگفتی همین سبب همین کارو رحمانوف این همین کارگرای مقامات تانکی من ظلم کردن من اومدم این همین خشید با همین خاطر حاضی همسری وقتی مردم تبو که دیگه ظلم نکنه کارگراتا که ما واسه ما اون مبارزه اهلکاشیم بعد ما دیگه خیلی مبارزه میبرن که اونا قرتقد میقپن ولی ما برای دموکراسی گفته هستیم برای رشدی و برای قانونی استعفا را طلب داریم پس اون دیگه انسان ها میان قرتقد میقپن و یا رنگی ما نیستن اون مبارزه که ایده 2023 و 24 اوسه میوین در میدان مبارزه اونا خنگرمن ما 3-4 سال اومدیم ای اروپا را همه میدونه که تا میای تا یک جا بجا میشه تا یک بخت میای که 1-2 سالت بگذره درک نمیوی با همین خاطر ما 1-2 سال قفا زدیم در مبارزه انشاءالله ایس پس ما که هر روز نمیتونیم برآمد کرده روزای دوشنبه روزای پنجشنبه انشاءالله که ما یک ساعتی معین میمونیم انشاءالله که میبریم صحبت میکنیم با مردم باقی میریم خولیگان سلام علیکم
سلام علیکم. و علیکم السلام. تینج هستین همه تو خوب؟ شکرکو. یک گام نیست همه دیدور اکا جمشید میبینم به خدا یک نمید خرسام نشم که چیستا پاپاتسانس که فقط اکا جمشید سلامتی خوب بودین؟ من اشتیاق من همینجا شیشتم برادر الماس خطی که اگه چوپلوس میدونم باشه یک قدیس صحبت کنیم. ای چوپلوس مردگیان همش زیدی مقصد رژیم برادر عزیز من همین خلاصان که ما شما را بمونیم صحبت کنیم گپ زنیم گوش کنیم برادر عزیز بعدا ما در افیروی آینده و رنگ هر دفعه همون چیز تا بگیم پاموجسکوی گرمید میکنیم برادر عزیز همین خاموشی را کند آرامی را اختیار کردم که مردم بدون فکر نظر شبگه خوری شو کو این برنامه برادر الماس چه میگذره بیا برادر عزیز فکر نظر تا بگو. فکر نظر من چی بگم اکا خیلی همین شهر مسافری داریم همین فقط همین افیروی شما را تماشا میکنیم فقط همین گو همین چهره نورانی خودتا میبینم به خدا بس دیگه یگام چنین اکا جان گابن شرینار هم وطن همو یک گوشه همو وطن یک جای خانه و داره یک زندگی یک پارچه زمین داره که امروز ظالم نمونده زندگی کنه با مثل دیگه برادرها هم وطن ها پرتافتش برادر عزیز آمدی مطمئن با شرینار که روز ساعتش میاکو ای پروردگار اون روز میاره برادر عزیز که میریم که در انمو مکان و قشلاق مونه شهر مونه ما برادر عزیز میریم آزاد زندگی میکنیم آزاد زندگی میکنیم انشاءالله ما میبریم ای بین تفریقه و فتنه امروزه رحمانوف با خدا قسم ای کو میگردم منطقه با منطقه شهر با شهر کو ما این فتنه و تفریقه را تازه میکنم که هر کس با کسی گپ داره گپ تبزه و ضرر نرسان دست نبردار کو نبر ترمانه کو با خون ریزی کار نروا مرده گوری کو همین خطایی یا انسان با انسان میبینم میرم در بین میدرم رنگ یا انسان حلش میکنم که در آخر هم آدم با شبایش دوست میکنم میگم خدا نگهبانی آمد یا برام کار رحمان فکر شما کار نکنین تمام در همین دنیا مردم یک چیزی عادیه بین ما و شما ما چرا باید تقسیم کنیم چرا هیچ چرا خداوند با ما و شما را مقصد همون چیزی در کنش روان کداگه باید همه مدا میرسه این ایمانای مسجدای علمای همه مدا میرسه. خب برادر عزیز زندگی مقصد باید انسان زندگی همه ما برادر عزیز میرسه ما نیست اون چیزی که بین دیگه ما تقسیم کنیم و جنگ کنیم یک دیگه را بریم بزنیم ها یک قسم هست که برای پول برای چیز شده برای نفس حرام شده خوندرگر نمیفهمه که او را که جوش تلک هستن یک کاری پس میکنه یا چی میکنه نه که عاقبت پسلیست هم چی میشوه ها میلیون میگیری یک کاری برات بعد میره میکنی عاقبت هم چی میشوه تو راحت نداری دروغه که تو راحت داری تو او زندگی که میخوای او را نداری الان زندگی که میخوام انشالله رحمان و براک زندگی را ما به دست میارم در بین قشلاق شهر کو نوحیه ما آزاد میگردم تو قم میگردم برای ما که با میگم ما دزدی آدم کشی وطن نفروختم بجت خلق ما کاری نکردم که خلق عجب قبل بگه بیو ما تا ما قرضداری ما نه ما خیلی نیست مقاکا ما نکردم کنی هم خیلی پرزیدنت که به اخرا نگردد پرزیدنت اروپایی برادر عزیز چی نیستن انا ما وقتی که رفتم برلین دا ظالم وقتی که پیشواز میگرفتیم در پیش همو هتل گاسیسا چیزی که برادر عزیز بچش برادر باشه دقیقا نقل کنم سوالش مرا چیزی که بچش مخدم دم اروپایی دیدم همو هتل گاسیسا که مقصد روبرای هر کشور می اومد همین برلین دا قبولشون میکردن روانشون میکردن با قبول با روان میکردن همین جایی که برادر از ماشینی مقصد رئیس جمهوری هر کشوری که باشم میام میسته برادر عزیز یک در برادر از هم در محکمه شوی میشه افتامش گیریم ایده طرف اینا برادر الماس شویده مردم شتای کلیان زیستای مردم عادی سیگارت کشیدای کافه نوشیدای خورده الماس هم خاصای بله بودی بچه این همی در همین اروپا در همین گرمانه برادر از من میرا دیدم کی نمی بین مردم خاطی میره همون هتل گاسیسا میدرو اخری نیستای همون جایی که ماش رئیس جمهور هر کشور میویا میره برادر عزیز تاکسی همون روی که مقصد مردم خدمت چه میکنه همون منطقه همون میره میام برادر عزیز میفهمین در پیش چشمم یک تاکسی کدام رئیس جمهوری بود که یک تاکسی کانتر مقصد همون راه بروماگی بود همون ملیسا مقصد که را روی که مقصد خاک دلیگاسیا قانونی
گویشونتون برو این خیلی نیست برادر از یک کس برو بزنن و سپاشن محکم کنن نیست همه چیزایی که رحمانوف میکنه که برادر در زندگی آزاد انسانی نیست وجود نداره نیست اینا در آلمان در برلین الماس شاید دیگه برادر شاید ما همه رو بچه‌ش میخمون دیدیم برادر پرزیدنت ترکمنستان بود قزاقستان بود چند دلیگات دیگه بود این خیلی نیست برادر است که محکمش کنن و میفهمی رنگ عروس میگیرن برن شو خورو ما گورا کجا میبرین شما آرو تروش کداین بله بله برادر عزیز خولیگان تشکر زیاد در استودیو بوار که زبیت شده و میپرتویم من خدمت میخوام که دیگران نگهبان باشه برادر عزیز بیا الماس یش داخل که طرفدار رحمانوف سلام علیکم سلام علیکم انیق زیدی رحمانوف هم خنای تست قبولش کنید فرما برادر عزیز آواز میره هم در استریم برادر آواز میره هم در یوتیوب هم در استریم برادر میگم آوازم رفته است شما نه آوازت ناماده شده بنده الله سلام علیکم بنده الله سلام علیکم بفرما بنده الله نیست ایوبی بوتلکا سلام علیکم علی بوتلکا نیست شبنم بفرما شهباز شبنم یا شهباز بفرما سلام علیکم و علیکم السلام برادر درست خوندن نمیتونی با دعوای سیاست میکنی برادر عزیز میدونی که چند قد دوره پیش من 1 متر زیادتر کامپیوتر پیش من دوره من هیچ چیزا نمیبینم که نشنا 1 متر دور بابا حرف باش الماس برای الماس برای همون نام تا خوندم الماس زده برای نام تا خوندم بخشش برادر از بیا بفرما عذرت قبول ما چی گفتنی در همه زیلت مردم توجیک ای که در غریبی است در پستی است در خوری است به سعودی خدمون به علمی خدمون به هنری خدمون ما خدمون گناهگاریم نه رحمان و حکومتش سراسی من نشه برادر عزیز ما خطی هست ما فهمیل وظیفه ده که چی فعالیت داره خدمت شب و روز بیا که اول برای مسئله قطعی صحبت میکنم بسم الله بونش کامراش گیرون کنه طرفدار رحمان فای ببین الماس بس خب کی خدت تو برادر از وقت معرفی که در مسئله ما گوشت کنیم اول کی تو شهباز فیو که شبنم فیکی یا شهباز جان چی وظیفه داری خدت در زندگی چی مسئولیت داری جمشید من قطعی خیلی جیلانی ندارم گپ زنم خودت برای گوش کن این الماس در این میدان سیاست این برادر منه بهترین برادر منه برادر در زندگی برادر آورده پروردگار در را کو برادری برای امروزه و آینده ملت برای امروزی کو راحت من زندان ده من میون در بری برادر مثل کمکش میکنم من میدونم که پسیکولوژی شما را تمارا بو که به سعودی ملت رحمان فگناگور کنه میتونیم ملت خودش به سوال رحمان ما بگو سوال مرا جواب ته بس سابق وزیر معارف نوردین سعید میشناسیش میشناسم بودیم با سعود دانشمند با عقلای سعود ندارم کی تعیینش کرد دامی کمیته دامی وزارت کی این وظیفه را تعیینش کرد برادر گپ سر او وزیر معارف وزیر معارف فونکسیاش او تعلیم دادن نیست میگو همون طبیب بود مایم بگو من میگم جو در میکنه با خودم ما شما را توبات میکنم مشکل روانی داری اول الان تاکتیکاتون ها سولو یکم بود یا جین دارن یا چهار موجیرن یه بچه جین نداری می روانی هستی کی تعیین کرد سابق وزیر معارفه برادر فونکسیای وزیر معارف در طلبه و در این چیه طلبه کتاب شرایط هست بگی بچه همین من شما را گفته سمتون
هر موضوع رو انتخاب میکنین حداقل که 2-3 روز پیش دربارش کمت معلومات بگیرین که ندارین جز مردم بین ما و شما اکا دودار اکایی خدا شاهد من یگون بعد اخت ندارم امروز بشینیم اگر زنده صحبت کنیم قبل این وزیر خب بچه به سواد میگوی قشری اکا قشری به سواد کردن جامعه برادر عزیز جمعیت این معارف این جای کان علم های انسان هایی که در اوج تعیین میشوند و برادر عزیز همون متخصص همون ساحه که علم خودش برادر عزیز باید آب روان باشند تمیرم میفهمی نمیفهمی برادر او نطق زبان تاجیکی شاید درست نباشه قبول دارم اما نه برادر عزیز جوگذاری کادرها را همش درست براه موندگی چی گویم میگن نگفتنم بهتر است برادر از همون ستیل استفاده بروی زبان در دهان پاسبانی سر است خیلی نمید خودتون شما با سعودو چی با گیره اختیار فرزند ملت درستیه نقلیاتیه تعلیمیاتیه اگر رحمانوف میمون ما در درن می ایستادیم یگان کار میکردیم نکی رحمانوف نمیمونه یگان انسان تو من بگو که فراموز ارگشف گذاشتید زید سعید گذاشتید دلیر امام علی گذاشتید این همیقه ژورنالیست هایی که برآمدن کمبودی هم گفتن که بجای که حکومت خودشی کار بکنه این ایجای حکومت میرفت کار میکرد میگفت که این ایجاد خیلی کمبودی این ایجاد خیلی آوادی های همه مینوس و پیلوس حکومت هم گفت چی با بردن زندانشون کردن برادر او ژورنالیست بودن اونو معلم نبودن یک دیمشی اونو را تاریخ قضاوت میکنه که یا قهرمان بودن یا خاین بودن سری اونو گپ نمیزنیم ما چند موضوع دا گپ زدیم اگم تاریخ میگه بس تاریخ رحمانوف میگه که قهرمانن یا که خاین برادر تاریخ میدونی چه نویسه میشه یعنی 100 سال میگذره یک عصر خفا را مینویسم با 100 سال میگذره یک عصر خفا را مینویسم ما در عین حال گفتم که در این مصیبت ما مردم رحمانوف حکومتش گناهگار نیست ما خودمون گناهگاریم یعنی الماس بس یا که ای چاپ الماس بس الماس ای چاپلوس نیست ای چاپلوس نیست ای 100% دی رحمانوف های پرتیوارات که میشه دور اومده پرو صاحب دی فوکس های ای چاپلوس نیست خیلی بچه‌ها که اصلا میدونن چاپلوسی ما در این برنامه چند بار برام اومدم پذیرفتم گفتم که من جانبداری حکومت قانونیم حکومت تاجیکستان قانونی های البته قانونی های خیلی قانونی است تو ایم حکومت امروزه دفاع میکنی خطا برادر عزیز آزاد حس میکنی ما آزادم ها کامرا تا گیران که موبایل مردم بیام به از که بس کامرا تا وی که آزاد کامرا تا گیران کامرا تا بیا کو بینیم یک ملت یک اوبسیا سلام علیکم کو کی حکومت گیله نداره ما شما گیله دارم که اولی روی مرا ببینی با تاخیر میکنی و دشنو میکنی و تاخیر میکنم من اما آدم از سرد بلاک حق موقع تاخیر دشنو ما ندای با می مخالفو رحمانوف دشنو دودگی های میبینی خود میشنوی تمہارا وہ کی برادر عزیز سابق وزیر معارف کی تعیین کرد نوردین سعیده پرزیدنت زنده باشی همون آدم عاقل باسواد دانا بود برادر او وزیر معارف نه خودت ای پیش میدونی نه ما ای پیش میدونم تمہارا سوال جواب ده من در این نوار دیدمش که 4 تا کلمه تاجیکی که باید او صحبت کنه یا انسان بشینه و اراتری باید زبان تاجیک باشه اراتر میفهمی برادر عزیز حوزی وظیفه‌اش چیه میدونی حوزی وظیفه‌اش نمیدونم چی من نمیدونی تو دفاع میکنی هم کساگنی ما در عموم ای حکومت ما یگون شخصی الوهیده ای وزیر معارف دفاع نمیدونم بسک حوزی وظیفه‌اش برادر عزیز رئیسی کمیته تلویزیون رادیو جمهوری تاجیکستان میدونی بگذار باشه برادر چی اشکال داره زبنده کسی تعیینش کرده است یعنی زبنده تعیینش کردن خرجه اکا افتید بجارا خوندگی
من قطعی وقتم نگیرن در استودیو آدم زیاد هنوز با خدا سلامت باشین چه خیلی اومدی فکر نظر شبکه این چاپلوس نیست ای الماس این طرفدار خونه پروست است نگه این برومات سلام علیکم یاسر بفرمو سلام وقت نوم تو نمیگیرن سلام علیکم محمود شریفوف سلام علیکم السلام علیکم رحمت الله و برکاته برادران وطن دوست مبارز من یک چیز هستم در همون طرفداران رحمانوف از زوریشون حقارت و دشنام میکنن وقتی که ارگومنت نیست وقتی که سخن نیست وقتی که جواب نیست دیگه همین سخن قبه یا که زور آمد میگوید من نمیدونم حاضر گجا و چی این برای من یکم لازم نیست لازم نیست دیگه دیگه هم یک لیگ بیس درسی سیاسی برای شما یک چی گفتنی هستند از حسابی همون چیوم نظر از سال 2010 دشمنی امام علی رحمانوف و حکومت غیر قانونیش زیدی مردم شد میدونیم برای چی؟ برای آنکه وقتی که سازنامه با خطای کرد خطای پیش از یک سومش دادن اول تاجیکستان خوب از یاد کرد در کجا مشکلی دارد چیتر و مشکل رو برطرف کند برای غارت را بردن بایگری های تاجیکستان پیش از همین 2010 تمام نماینده های حزب حقوق حکومت وزارت ها به خطای دعوت کرده شده بودن و اون نشان دادن که 30 میلیون اویغوری که مسلمان بودن در کدام حالت و چی تر با آنها معامله میکنن پس از همون آمدن سر کردن ریشه قویدن حجاب قویدن مسجد محکم کردن آیسته آیسته 2012 همون وقتی که مخالف نه همون طرف اپوزیسیون که در سر حکومت بود برای رحمانوف کمتر ملایم نظرانه رفتار کردن همه خیلی کردن که بعد همون یک پروتکل 2016 و 2022 های هوای برآوردن پروتکل 3220 پیش سال 2015 بود همین حزب رضا اسلامی تاجیکستان برادر از 1997 تا 2015 18 سال فعالیت کرد یک راست میگه اتوش خطای خطیرات ماکر شاسوف و فروختن نه گفتن در کرده فروختن حاضر بین که برای همون تعمیر یگانه ولایتی که بایگری دارد به خطای نزدیک است راههایی که و همون راه ساختن برای ربردن بایگری اخیران همین مردم شجاع پامیر گرفتن نابود کردن اول 12 بود بعد آخرانش من همین به نزدیکی مهم است همین اکا راست میگوی اکا گپات کو اکا همش به خدا قسم این در پروتکل مخفی رحمانوف نوشته شد این گپای اکا میگه که بعدا اوسیوس اشکار شد به خدا همه گپاش راست است او یکی خوتوکا جوره و مسلمان نیست و زیدی دین است زیدی تاجیک است فهمیده برای همین این روزش کم موندگی انشالله کم موندگی این خودش خوب میدونه که بعد از سر رحمانوف این حکومت ساختگیش همش برباد میره برای شما موفقیت بردباری دیادیا سلامت باشی این آدم فرهنگی و عاقل و با عقل ما دیاده و فهمدار ما برادر اما وقت درباره برادر باش کم کم دستگیری که صحبت که من وقتی که یک مبارز نو میبینم برادر همه وقت دستگیری میکنم
همه وقت خود برادر عزیز او وقت او چند هفته پیش صحبت هم کرده بودی اکا زنده باشه برادر عزیز. چون گفتنیمش با گابز برادر جان عزیز مردم نیاز به خیلی انسانو به خیلی صحبتات داره. میفهمم برادر رو باور کنین. همین چی گفتنی همین برای جوانان نسل نو مبارزان وطن دوستان ما در حال در شمایان ما همه ما در یک حالتی هستیم که وقتی که وطن ما صاحبی کردن نمیتونیم ما در دیگر دولت ها بی صاحب همچون غلام حساب میکنن. از یاد نبروره امروز کمتر میخوریم لیکن وطن صاحب شدن در که فکر پول جمع کرده خانه ساختن و ماشین خریدن و این حکومت دروغ پاییدن این فکر رو اثر برآورده نشده که فقط فکر مبارزه بردن در که چخیل کنیم که حق گپ زنیم از قفای حق شویم. یکم قدم همین است که از همون درهای بسته حکومت پایان هست که یک جا میری معلومات نامه میگیری وقتی پول میگن دو ماه حاضر میرم همون کروپسه میرم خبر میتیم چند پول توتیم میرم خبر تیم. اگر همه پایان شکست خورد بالا هم آیسته شکست میخورد. ولی همه بالا برای پایان اجازه داده که مایه غارت کنن دیگه مسئله برق این حکومت از ترس و شرمشه شهرهای کلان خانه های بدن آشانه برق میتید. برای چی؟ مبادا اگر یگان ناخوشی شود سوختار شود یا مردم از دو چنگ هم انگیش تلف یاودگر همه رسانه ها منویسد این شرمندگی بین دولت ها میشه. برای همین قدر در شهر هست لیکن در قشلاق ناحیه های دوردست نیست. میخواهند انگیشتای خودشون رو فروشن پول کنن با سری همین باید با ظلم کنن. برای همین خیلی برای همه شما بردباری من همیشه در بری شما هستم. خدا نگهبانت باشه. تشکر زیاد. خب مرحمت بدید برام. خب سلامت باشین برو. خب برادر زنده باشه. خدا نگهبانت باشه. ای برادرها کمی هستن یا دما روز ساعتش من به خلق در مردم لازمه. بیا دیگه آدم داخل برادر بالماز. برادر عزیز وقت نام تو نمیگیرم خواهش میکنم نام تو نگیرتم شمالا گوره گپ زنه کی میبرم تو. یاسر بفرما. الو سلام علیکم. و علیکم السلام. جمشیدی چه؟ سلام علیکم. خوب مکه جان فرما. او امیر در راه بدون قیول کردم. بهترین کار که یک انسان مقصد به یادی مقصد به خیالت میاری برادر. ما هم به همین برادر مبارز مونه. نه؟ ها؟ کامل دونی نه؟ آوازش کنده شونم خیلی الماس. لوگ آخرون کدام اوبلاست داری؟ آخرون چی اکا؟ اوبلاست کجا بود؟ در روسیه. اوه ورده بودم اکا. وجه زندگی میکنم بعدا کراساندر از کرای رفتم اکا. خب همون تور لوگ کمی دورا میدونی نه؟ چی دوره؟ لوگ اکا امی آوازتون کمتر چی از اینترنت شاید ضعیف باشه. میای یا آواز با قط وصل میشه. لوگ نمیفهمم اکا چی میگه. البته شما خیلی آوازش یا کم اینترنتش سسته شلو که هر کی جای باشه اکا سلامت باشه. همجا باشه برادر عزیز. هم برسونیم مردم که تایروتون برین ببینیم برین این وطنتون دست پرچوگانو آزاد کنین. عثمان بفرما. عثمان خوجا پی چی نویسته اینم تطابق کن خدا همین نمات رو کنتر درست بنویسه خواهیش میکنم. عثمان خوجا پی نویستگی بعد این بفرما. سلام علیکم. و علیکم السلام. سلام علیکم. علیکم سلام برادر از بفرما گوش نکنیم.
پیشوای ملت. سلام علیکم. سلام علیکم پیشوای ملت گپ زن. علیکم با سلام. بفرما برادر عزیز. جمشید برات سوزی تنجی. اشتاکی براتانگر. هم جمشید همون یک گفتی گپو باش دادنیم. یا پرکاز. همی بخشش که یکم برای مدرم اکدای تری افیرو. همی کریم رحیم تاجیکستان یا شتلات نکردی. در خود تاجیکستان یکمش با برادر عزیز او بگیم پیرشتگی فکر ما همه که من نمیخوام یه خاطر هم خیلی انسانو وقت ما بگذرونم برادر عزیز. برای چی؟ برای که حاضی برادر عزیز او زندگیشون راست بود دروغ بود کینا بود نمیدونم مکر بود همین چیکار کردن نکن رگت کبازی بود دکاس مکد بازی بود گذروندم برادر عزیز. حاض نسلی که به سواد چون کرد مثلا با جنگ میکنن نمیدونم میرم کورچا میزنم پیستول کشمه چیکارای بد میکنم برادر عزیز. یارا بفهمونیم که همین کاراتون نکنین شما آینده دارین زن بگیرین سوی فرزند شین ایا کارای بد ایا کارای مقصد میشه ای اس بیان این یکی خیلی باز تبلیغات هم برادر عزیز بخیزم وقت مقاطع مستفید ما در برادر عزیز هم اینترست نیست راستیا در هم نپرابلم هم برادر عزیز ما استاتوس مقصد امروز زندگی ما قطعی استاتوس گذشته و برادر عزیز مقایسه میکنم واپشه برادر عزیز صحبت میکنم قطعا برام یک دقیقه وقت گذارم. خب برادر جون سلامت باشه برادر گپ نیست الماس با پیش. سلام علیکم و رحمت الله و برکاته برادر نادخلجایی که بیو برادر جان امیدوارم خوب باشین. سلام علیکم فرما. راستون برو چات که ای بچه ای کی بود الماس فرماش تو گابا در اومد برادر عزیز گفته مگه مهمونی مقصد اولی قدره که دو شبینه که پگه ادم پلان داریم کرون برون میاد که به دو برون بر الله هدایتت کنه خیلی گپ ندارم. ما این کشته سوده خای مهاجر کامرا تا میکشی برادر عزیز یو که چخله خوش مهاجر کامرا تا میکشی هم خیلی گپ میزنی. التماس برداره. سلام علیکم. سلام علیکم. و علیکم السلام. اکای الماس اکای جمشید سوستین سلامتی خوب. شکر برادر عزیز بفرما. شناخت اکا بیشتر میدونم در چیزای شما. همین قدر اکا بوان که همین ما اکای جمشید بخدا نام اومده بودم تاجیکستان همیش ویدیوی شما رو تماشا میکردم من خیلی وابشت مخونه بود بعد از تماشا میکردم ویدیوی شما من فهمیدم که حق در جای حق در جای نیست برام خاطر میدونم فقط تماشا میکنم زنگ میزنم تماس دار انشالله که چخ میکنم. یا برادر عزیز همین یک خلاصه عادی های وقتی که لباست هسته و شکمت سر پول داری زندگیت خوبه کم ترک اگر پیدا کنی در مهاجرت در جای باشی میای یک حالت اوجه علاکه مشکلی خونه و در و زن و فرزند پدر و مادر یعنی مشتگه که دارن مقصد یا زندگی خوبو میستی فکر میکنی میستی برادر از فکر میکنی که تو مقصد در کوارتیر زندگی داری خانه و در شما زندگی شما خوب یک برادر دیگه در وگان همین فضای روسیه را میگم در وگان باش برادر یا که در وگان در دوری کلاپی زندگی داره خلاصه میکنی میبره که برای در حالت سیرید همه یک مدت کوتاه برادر عزیز که این مردمی که ما بسیار شما دانم اتوماتیکی حقارت کردگه دشنام کردگه زوری کردگه در شخصیم برامدگه شاهد دارم. اکا جمشید بخشش یا دودر جمشید بخشش ما فهمیدم که این مردم در حقیقتا تحت ظلم و فشار رژیم بخشش که ما تغییر داشتم کردم
این چونی شما برادر عزیز دیگه کسایی که من داشتم اقرار نگم الماس میگه که من میرم شما را نمیبخشم. نه او فکر الماس این فکری ماهای که او نمیدونست او ساده بود او راگم زاگی بود اما او تو میگه معلم تبلیغات صبر میکنی معامله میکنی گوش میکنی دیگه جای میاد که خب میسی میدونی که نه حق نه که میبریش میفهمونیش میاد به همروز میگه بیس یگام گپ زیدی من نگو بازارلی ما گپ نزد خلاصه دم میاد که میگه بیس که ما امی آدم ضرر ندیدم. میفهمی برادر عزیز مبارزه تبلیغات این اهمیت دوستا بفرما برادر عزیز. خوش یکم با فیلم خوری چی دی برادر؟ مهاجر بفرما. سلام مهاجر اینجا بسیاری باید اجداد کرد. سلام علیکم بفرما مهاجر بفرما. بعد میگه که الماس ما را قبول نمیکنه. سلام علیکم کتیبه ابنی مونمسترو بفرما. سلام علیکم رحمت الله. بخواه هم خیلی نویستگه کتیبه ابنی مونمسترو بفرما. سلام علیکم رحمت الله. و علیکم السلام. خوبه نتیجه برادرم. تشکر. ای بچه همه طرفدارای رحمانوف ریال مردگی باشن یا که همه رحمانوف نداره طرف. بچه الماس برادر کمون برادر گفشه بزن نه سخن شد کجا گم میزنده باینی گپش. بفرما برادر عزیز. تشکر برادر برای برنامه. الماس به پیش. تشکر. همه برادر. التماس برداره. سلام علیکم. التماس بردارید بفرما. سلام علیکم. گپ میزنی التماس یا نه؟ خوش امام علی رحمانوف. ای ماشاءالله سبحان الله هر چیزی می اومده نوبت ما هم برادر. سلام علیکم و رحمت الله و برکاته. باز یک بار دیگه برادر جانشه سوز هستین خوب هستین انشاءالله. برادر الماس سوز هستین خوب هستین. برادر مهاجر برادرای مبارک سلام علیکم و رحمت الله و برکاته. ما برادر به خاطر همین استریم خواستم بگم ما بر وقت گفتنی بودم نه نوبت ما رسیده گفتنی بودم که چی کنین همین گوگل تون که هست گوگل خروم تونه در اومده برادر الماس همچون ختم بدرو پیوستن اولینی کنش مقصد همونجا پویسکش در میزنیم مدروی همونجا نشون میترسدش مدروی یکم سلکه هست پیوستن اولینی میکنی هر کسی که دیگه میخواه میتونه در اومده به یکم مشکلی دیگه نمیپرتوی مقصد استریم ده امروز خواستم بفهمونم. بعد برادر جمشید ما فیسبوک در نویستگی هستم لطفا جواب میدوده صحبت کردیم فهمیدی کی هستم برادر دیرو صحبت کردیم. سه دونا کلاس روی که بسیاری هست برادر عزیز که نه ما برادر جمشید جون یک دقیقه ما نوشتم شما پرسیدین کی هستین چی هستین ما کیپ دان من نویسگی هستم نمبر واتساپ پوش کردگی هستم. مال سه تا کلاس پارت برادر عزیز کی نمی تلگرام و واتساپ و نمی برادر عزیز امروز گپ هستیم هر وقت زنگ میزنم پاکت درباره برادر المازم خط کسم بعدا مردم خط میبرم یک تماس میگیرم یک مشورت یک صحبت میکنم برادر عزیز. زنده باش برادر عزیز. سه تا کلاس روی که حتما برادر عزیز بنویسن رقم پارتم در تماس بشین. خب سوال داری برادر جانشه جواب بدیم. سوال همه برادر عزیز که نمی امروزینه همه حکومت رحمانوف خاطی همه چاپلوساش حکومت و چاپلوسا کدام نمود بهار میتی برادر عزیز؟ ما کدام نمود بهار میتم برادر حکومت طاغوتی است حکومت دیکتاتوری است. ما
طاغوتی است ریال نشه گپ زننده حکومت طاغوتی است هر کسی که طرفداری همون حکومت طاغوتی میکنه با قرآن و با سنت و با حدیث کفر کرده شدگی هستند مقصد که طاغوت پرست هستند اینا هر کسی که هست خواه ملا است و خواه عالم است خواه کتاب نویس است بدونه که انشاءالله در روز قیامت نزد الله بزرگوار جواب میگن هر کسی ما خودمونه برادر پیروای محمد مصطفی امتای محمد مصطفی صلی الله علیه و سلام میگیم و قوم ابراهیم میگیم اما در این دور زمان پیغمبران نبود طاغوت پرستی نبود که بود کفار بود طاغوت پرستی نبود مقصد که من همین که ایوب بطولکر افیرش در اومدم هم میدرم مرا بیره کرده سا تلخ کفیشا همین در اومدم میگم بچه تو مرا همین دیکتاتور را مرا بفهمون میگم نمیتونه فهمونده ای تو شما این که هستین و که هستین گفته جواب میده من اصلا کوشش میکردم برادر جمشید همون دیکتاتور و دیکتاتور را میفهموندی موسممون همو ایوب گفتی از برادر عزیز همین کسایی که مقصد ما را حرمت میکنین صحبت هستیم در دیگه شبکه شاید در تماس نیستیم من یک خواهش برادریتون میکنم برادر عزیز چیزی که در میدان سیاست که در میدان مبارزه میبینین خلاصتون برونین کدام طرف مجبوریه کدام طرف اختیاریه جایی ده که برادر عزیز من اسیر میغلطم مثلا میگیریم دزدیده میشیدم اگر ایم روسیه کشته میشیدم یا که برده میشد تاجیکستان میدونستن که من گپ میزنم خب فهمونده میتونم میشپم مرا بهترین شرایط میداد حکومت در بالای سر میستاد ایو پره میبرمادم بر ضد مخالفان میشپیدم خب شما برادرز بدونین که در اون حالت من هر چندم قسم میخورم الله میگم والله میگم چیزی که میگم بدونین برادر عزیز که من مجبورم میفهمین شما عینی حال همون شکر را در روی ایوب بیچاره ببینین این خودش همین رنگ روی حکومت بذاره وقتی که تو ایماتسیونال دیوانه میبروی نمیدونی ایگا پدایگا خودت ایداست یمون شطه خوردی زدنت بردن محکمت کردن دروازه تون شکستن در اومدن کمپیر مسافید اشقات کردن نمیدونم کدام پریام نگرفتن خودت نقل کردی ببین امروز میبروی بومی که آدمای خوبن برادر عزیز اگر بفوراتون که همه پستوپینیا نیجی پلینتوس برین ستاتوس نگو میکنن الان ایوب خاطر برین همکاری کنه همون را مقصد برین زنگ بزنیم بکویم بیویمش میفهمین برادر عزیز همون مرا بگن که در فهمیش شما عقل شما زندگی شما عدل شما میخواهی که وطن ملتونه آباد کنین توغری میگیرم آدم ستاتوس برادر عزیز که نتایده است او کسی نیست که تو برادری که دوستی ما خطو انسانی پیشنیاد برای برادر چیکار کردن اختیار داری یا پیشنیاد یک خواهش برادری مجبوری نیست این سپوریش هم نیست نرین طرف برادر عزیز جای ده که واقعا مجبورش کردگن در مسئله دیکتاتور برادر عزیز زمانوی دیکتاتور برادر عزیز میگم تو که عینی حال دیکتاتوری که در تاجیکستان میگیم میبینیم مثلا افریقا دست دیکتاتوری یک کشور دیگه دست سیورنی کرده دیکتاتوری حاضره ما برادر از همیه که هر چیزی که من میخوام تنم کارا باید بکنی او درستای نادرستای در تو معقول هست نیست میخوایی نمیخوایی خشد میه نمیه این مسئله من گپ زدن نمیشه ما گپ میزنم تنم کارا اجرا میکنی میگم که نمیخدت کرتا ویزار زناکی پوش بچه‌ای ریشتا درست که جبیو بشیمم تا دم میگیرم یا تپر میکنم میزنم تا رقص که ما تماشات کنم تمام تا دیگه نمیگم بچه مردکم نکی کارا ما دیگه گوش کردن ترانه میخوام من فرمان میتونم باید تم جوش دا گلی سری سبات باید اجراش کنی یا که میروه منطقه زن خواهر مادر اپا را امرورن قطار میکنن او ای پیش خود شماگی نیست و اپا و خواهر او را مجبور ولی کنم جمعه بروی دویره میزنی محمد میبروی مقصد رقص میکنه همی باید چیزی که رحمانوف میخواه همون کار بشوه میفهمین یک ساعت 4 سحری میخوزنن کودکو را بیرقچه را بقپه
دلایل خیلی کم میگیره اولو کسرت کسافت خوای مایزاده خوای چوری سر مردم بروردن یکنین فرق نداره میگه ابراهیم کارا بک برادر عزیز هر چیزی که همین رحمانوف میخواه او توغری نیست میگه الان خیبوات بشوه سگاش میدون میرون همونجا را ایتها میکنن نگم فرمان های بودم کارا بکنیم بشتانیش بگین این اولیمای در مسئله دین گپ میزنه این دانشمند در مسئله دنیا و قانون گپ میزنه گوش که همین کارا همین طبق آیت قرآن و طبق همین قانون امروزه ما پریاد که سوپادت نمیکنه بیو نکنیم گوشت نمیکنه میگه نه فرمان ای بولو ای میفهمی شوخه دیکتاتوری برادر عزیز همین قدر که ظالمی که در کشور در همین دنیا مقصد اومد رفت دیکتاتور هر وقتی که می برادر عزیز به همون قانون و تاب و ناز خودش برادر عزیز بخیرچه همون شوخه دیکتاتوریش هم میسازه و مردم نشان میده برادر عزیز تاجیکستان ما برادر عزیز همین کی چیزی که شما دیدین این همه دیکتاتوری سیورنی کره برادر عزیز دیکتاتوری به همون استیل کار باری خچای حداقل همون ناموس همون دخترا زنا بگیم دیفو میکنه در هم درو قبیله همون خچا بخلش مثلا شوار میته زن میته کودک میشه یا این خش بگریزن اگر با 20 هم درونه نمیمونه مقصد اینجا ترکمنستان دیکتاتوری برادر عزیز برای دختراش برای ناموس زنا دیگه خیلی مسئله مبارزه برای دیکتاتوری شوخوش زیاد برادر عزیز از دیکتاتوری پستانینه که با ناموس ما و شما برادر عزیز زدگی ایو ناموس ما و شما را بگیم چطور ما و شما رسیدگی این خیلی سیستم خیلی دیکتاتوری خیلی ظالمی خیلی برهم در یگان کشور دنیا با مثل رحمان و با مثل سیستمش وجود نداره برادر عزیز برادر از گرفتی برای چون نگرفتی گرفتم برادر ما برای ایوب گفتی ما راستش کو همین سر دیگه گفتی ما راستش که همین کیف کردم که گفتی مردم خندوندنی هستی برادر المازه ما همین افیرش ما برومد مرا خاندان گیروی است تکنا کوفه ریختم پیشم ده موندم ده دونه شکلات تکوی کردم شیشتم خاندیده باهولیم بطول کچا هم که خاندیدم همین دعوت که ایسا بیای شما نهضتی ها شما گروه 24 شما مخالفا الماز هم مرانم شگیرفته سایالا ما شما را میدونم خیلی میکنم ما در آمدم همین سلام علیک پرسیدم باور که گفت دیگه پای هم برادر محمد اقبال که حیز دید همین که کو دیگه نمیدونه کدوم سو گپا کنه بچه بیش میگم ما گاو زنم کو نه میگه شما گاو نزنه میگه شما کو خوینو میگه شما همین خوینو میگه تلخش کفیده سه همین که باور کنم تخاندیدم برادر عزیز سلامت سربلند باشیم این برای برادر مبارز تبلیغاتی و خیلی مقصد انسان‌های در قفس نیست برادر عزیز میفهمین وقتی که بزنم گذر خب برادر وای شکور آدم مجبور دروش کشیدگی نیست وای اوجه وای لنگری دیگل اینا میو همش برادر دیگه به خواهش چون رفتگی هستن برادر عزیز تشکر زیاد الماس برادر عزیز یک چیز میگم من چیزی را دروغ میدونم با دلیل حجت دارم شاهد دارم با همه چی دارم ایدروی هم بلوگری روسیه من شما را مردم چی بگم تونه بلوگری روسیه را برادر عزیز وقت اومدن یکتش تاجیکستان رفت قطعی اسماعیل جان وا خورد آدمش ایبرم است در برش مقصد برادر نقلم کرد مقصد تو انسان ما باور میکنم گشت آمد تبلیغات همین بود باید ما با یک ستیل ببرویم گپ زنیم زید مخالفو که کک بوتا ما همین را ای پیش خمون کسیم خب من برادر از این سخنام جواب میتم که میدونم چیزی را گفته سم که ای دینسنی آدم برادر عزیز که ای پیش خودش برامد و گپ زد کمبودی و حکومت گفت اونمو در بینبر مهاجر امرومد در تاجیکستان چنین داشت الماز یک بچه مقصد به عقل قبل محکمش کنه گمشید رفت خیام نمکی بول نومش بودن بچه را خیامدین اونمو بچه میبرومد پایس اخچم میمون مینوس حکومت هم میگفت مینوس مخالف هم میگفت نه که در برابر همو هم که تو باید مینوس ما رو نگوید یک بچه همین طرف ظرفشونه همین طرف هم برادر من حالی فراموش کنم شب آن همون انسان بود که برومد یک چکنه آدم اختیاری برادر از میبره تنقید دلیل امامعلی بود بفهم برادر عزیز انسان هایی که آزادن در این میدانه و بعدن مجبورن جداشون کنیم و وقتونه در جای بگذارونه که وقت شما قیمتی شما اختیار دارین قطعی ما نگذارین قطعی مردی مخالف برین قطعی ایوب قطعی دیگه بگذارونین ما بارگه برادر عزیز در آخر میگم که او مولتیکس کاسکوی من
خب خدا نگهبان برادر عزیز الماس یه برادر قبول کن. برادران عزیز تا یکنی موضوع رو دم تماشا داره. یه بار دیگه کسانی که نو در اومده خواهش میکنم ابونه شوه، دستگیری شما پیشروی ما. الماس جان کسی که نو در اومد اول سلام علیکم برادر عزیز. راست میگه برادر الماس، دستگیری کنین، لایک مونین. کوی که در استودیو برادر کامنتر بنویسید. احمد بچه بی بفرمو. سلام علیکم. و علیکم السلام. یارزا برادر عزیز. ما راستی میخواستم با طرفدار حکومت هم صحبت کنم، لیکن برادرو برنج نداشتیم. باز با کای جمشید یک سوال دارم. چیز است اکا جمشید یک برادر برام دوزی از حزب از مثلا تاریخ حزب برام گفت. اکا جمشید گفت که همه چیزا حقیقتن در حقیقت. مثلا که به همه چی باور داره که حزب نهضت اسلامی تاجیکستان یا حزب خوب بود، مثلا آینده دار بود. شما باور دارین بله اکا جمشید همین چیز؟ من برادر عزیز امی ای معامله و مراساشون شناسام زیاد های رفت آمد دارم در همه جا. ای روسی هم بدن. من برادر عزیز اخلاق آداب و مقصد انسانیت همه را دیده و دانستم. میگم عین حال من خطی و کار نکردم در یگام حزب گروهشون در هم کارشون نبودم. بچه‌های مقصد باقلان هستای. خب برادر عزیز نه که در داخلشون با کسایی را برادر از همه اروپا اومدم دیدم آتش نهضتی چخیلی زندگی داشت، خیلی بود و خیلی بود. امروز نگاش میکنی ای همه یک شوخه ملا عبدالله نوری کند آورد بزنشک بهترین لباس ماتریال خرید برد چبر دوختش زنش دندانا سیوده دندان تیلا آمد ها در معرکه فهمیدی کیف صفا کرد او راحت کرد. در حقیقتا همیشه وجود داره. در حالت تنگی برادراش خدا بزنه من میگریزه در براش گپ زدن نمیخواه. ما روز در همین منبر موجی هم گفتم که این چونین همین خیلی انسان اومدن دربار حاجی عمرعلی برادر عزیز. بیا فکر گپ برادر جان. نه ما گفتنیم که شما که درست که در همه ده اولاد 10 نفر است چند عقیده مثلا همه یک فکر عقیده نداره. مثلا یک حزب یک چی درست که همه برادر هم چند نمود انسان است داخلش، لیکن همی ما ده برآمد نمیدونم یا حسین اشرف بود یا گروه رئیس گروه 24 سهراب مظفر مثلا گفت که همین حزب نهضت اسلامی تاجیکستان یا تروریست های گفت همودم. شما از گروه 24 برادر بس برادر عزیز خاک پات میشم بس رنگ انسان با معامله صحبت داریم. حاض برادر عزیز کدام ای برادر مبارز باشه رهبر حرکت سیاسی گروه 24 برادر سهراب مظفر باشه معاونش باشه برادر حسین اشرف. خب برادر جون عزیز اگر که همین گپ گفته باشه که یا تروریستن یا آدمای بدن یا آدمای مقصد چیزی که باشه نباشه من برادر عزیز دلیل ندارم حجت ندارم نمیتونم که شما برادر چیزی گفته سنو نشنوم من پرا فکر ما نه مثلا من خودم طرفداری در حقیقت مخالفایم، لیکن باز زیادتر مثل که شما طرفداری گروه 24 من طرفدار نهضتم. من خودم در برنامه یا صدای مردم بود یا گپ آزاد همونجا یک از کامنتر نوشتم که کی را پرزیدنت دیدن میخواد. همون چند خپه شد یک 6-10 ماه یا یک سال تقریبا شده باشه. زیاد بچه‌هایی که نویسوندن مثلا که محیدین کبیری یا محمد اقبال همینا رو همش بلاک کرده مثلا دمی گروه 24. سبب چه که همین دو گروه ما این چیزاش مهم نیست. سبب چه که دو گروه یا جونه میشن که یک قوی بزرگتر شود مثلا که مردم باوری زیادتر شود. برادر عزیز ما یک جویه یک جایی که مردم ببینه یک جایی که شما با دهن گفتن یگام کار بود نمیکنه. مردم ببینه که شما جایی که باور کنه در پس مقصد بدونه که چند گروه یک جا شما دول در اروپا این مثلا یک دیگرش که خوب کار نمیکنه. بخشش که پریبیواتت منم این من پگه برنامه منم پگه با فیلم که محمد اقبال برنامه نداره من پگه سرجمی مخالفان منم میبینیم همشون صورتاشون میمونم کلون رو ببین همین روز همشه در مو لیچکوشون مینویسم که پگه من برنامه دارم خواهش میکنم که اشتراک بکنید. بعد منم خواهش میکنم که همین خیلی برادرها بیایید من همش میبرورم همین 8-10 نفر پولید همین اکران میبرورم
саволшон من این سوال راستی زیاد دادگی ما تعلمد ما محمد اقبال هم دادگی می سوال محیدین کبیره اونا همیشه میگن که ما تیاریم هر وقت شاید که همه گپ محیدین کبیره شنوزه میگه گروه بسیار هر جایی که بخواد ما رو دعوت کنه ما میایم با اونا میشینیم صحبت میکنیم مقصد سریع میز لیکن همی گپ از گروه بسیار نه از رئیس نه از موینش مثلا از دن یگم چونه میبرد سبب در چه که اینو یک جو نمیشن شما یا مقصد یا چهره ای که در گروه بسیار هیچ رم نباشد خیلی پیشرفته این مردم میشناسنتون سبب در شما در چی میبینید این سبب که اینو یک جو نمیشن من برادر عزیز فکری آزاد و اندیشه انسانی خیلی گپ میزنم همین سوال شما همین یک گروه های اوجا یک حزب های هر طرف زده سن طرف حکومت رحمانوف برادر جان ببین اگر گروه 24 حزب نهضت اسلامی تاجیکستان پیمان ملی برادر شرافالدین قدروی دیگه برادر همش میدونم احترام دارم اون کسای هستن برادر عزیز که تصمیم گرفتگیان جوابگری زیردست جوابگری یک نمیدونم ان استودیا جوابگری یک کاربر فعالیت سیاسی شونن من اینو میخدم گپ میزنم بلند گپ میزنم و دعوا دارم که این پاگا که گفتن که اومد محیدین کبیری سهراب ظفر برادرشون عبدالستار حسین اشرف دیگه برادر 6 تن در یک میز صحبت گذروندن که ما در آینده باید یک جایا بر مقابل رژیم باشیم تا امروزه علیحده بودیم هرچند که دشمن نیستیم من برادر عزیز انا همون ساعت منوت باز هم همه خیلی که مرا دیده سین مردم خب من داخل روسیه حتی حزب نهضت اسلامی تاجیکستان روسیه قانونی تروریستی اعلانش کرد من میبرم در برنامه محمد اقبال صدرالدین در برنامه که برادر علیم شیرزمان محیدین کبیری من برادر عزیز جون در خطر مونده امران قطعی برادرم صحبت میکردم من طرفدار هیچ وقت ملت جدا باشه و حزب باشه گروه باشه یعنی خیلی کشه باشه من طرفداری نیستم برادر عزیز نیکی در یک حزب در یک گروه گفتن دیسپلین میگن یک نمیدونم انا امورشان کنه که چی میخوان راهبر داره معاون داره این سوال برادر عزیز اصلا من بگیرم در فکر ما گفتم اینکه جوابش میره برادر عزیز سهراب ظفر ایوسان اشرف ای پرا میگذاری برادر دیگه میگیره این چیزا رو برادر عزیز ما تصمیم گیرنده ما تصمیم گیرنده مشکل است پیوست شدن حزب گروهی که امروز مخالف ما تصمیم گیرنده نیستم برادر ما یک لشکر قطاریم که قطعی همش برادر عزیز همش قطعی شما که کار خودتون درست است خبر دارم من میدونم زیاد هستن لیکن مقصد به نظر من شخصا من شاید که زیاد یا این فکر داشته باشن همین راه حزب نهضت اسلامی که دیگه خیلی راه خوب است روی همین به خاطر که حزب علیحده فعالیت کرده است اصلاح علیحده فعالیت خشک کرده است لیکن یک پیمان ملی کلان ساختن مقصد که ما گروه بسیار نمیگه که بیا با حزب یک جا شه گروه بسیار فعالیت خودش کنه لیکن یک برنامه عمومی دارن مثلا این پیمان ملی تاجیکستان خیلی برنامه خوب است همین لیکن متاسفانه که دستگیری کم است نمیدونم از چی طرف باشد فعالیتشون سست‌تر است ما خواهش داریم که همین گروه سیاسی که هستن همین بگذار که هر گروه باشد نه با پیمان نهضت پیوستن یا نه با اصلاح با پیمان پیوستن پیمان ملی تاجیکستان برای همه ملی گفته است نامش مثلا از همین نامش اگر من خودم شخصا همین نامش خودش بس است که هر نفری که مبارزه میبره با ضد رحمانوف باید که بیاد تا همین پرچم تا همین نام مبارزه شبرد گروه شب بماند علیحده هر وقتی که مبارزه انجام یافت همه را به تاجیکستان برگشت بگذارن که یک انتخابات شفاف شود نهضت علیحده اصلاح بخواد محمد اقبال علیحده گروه 24 برادر الماس نامزدی شونه بمونن هر کسی که انتخاب شد لیکن ما حاضر همه جا باید که همه با هم شب تا یک پرچم است تا یک نشان است با هم یکم همین رژیم باید ما ببریم نه مقصد گروه 24 مثلا چی نمیکند یا حرمت نمیکند بگیم این نویدید میکنه مقصد نهضت با فکری ما خیلی کار خطاتی میکنم دعوت میکنم بیاین مردم همین مردم بسیاری بعد همین سوال هم میاد که چی با این مخالفو یک جون است چون من این اشرف میرم چون این محمد اقبال میرم
чӯ дигар барномаҳо мерам. Ман ягон проблема ба ягон кас надорам. Манам мехоҳам ки ҳамно дар барномаи ман биёянд, мардум ҳамин саволҳоро бикунашон. Ман худмам чандин саволҳои ҳамихелаки тиёр навистагӣ ба худам дорам ки мисол ба Муҳиддин Кабирӣ битием, ба Суҳроби Зафар, ба Ашуров, мисол ба Муҳаммад Иқбол. Ман ҳамино даъват мекунам. Пага насиб каша барнома ташкил мекунем. ҳамин мухолифоро даъват мекунам. Алмаз биё ҳеҷ вақт пагама ташкил мекунам, ураф даъват мекунам. Не пешакӣ ора бародари азиз Муҳиддини Кабирия, бародар Суҳроба, аёмаш бародарои ман инро дӯст медорам бар хотире ки зид режиманд. Ҳар касе пешакӣ бародари азиз, пешакӣ бародари азиз, аввал даъват кун, пайдо кун бародар Муҳаммад Иқболай, бародар Муҳиддини Кабирия, бародар Суҳроба, ҳар бародаре ки боша, ҷавоби мақсад пешниҳод та биги бародари аз кадом рӯз кадом соат, ай кадом соат то кадом соат метавона бия дар барнома иштирок кунам. Баъдан бародари азиз эълонаш ки ҳамрӯз мардум ки дохил шуду суҳбат кард, савол ҷавоб кард, бародар ки 6, шумо ки 6 тен, шумо ки савол доден, як савола шумо доден, ӯ ҷавоб дод, як савол дига мен бародари аз мардум медорад, мета ҷавоб та мегирад. Бо як савол дига шумо, бо як савол дига мардум. Ҳамин дисциплина бародари азиз, дисциплина агар ки бародари аз хай нави ولی در شخصیت می‌نویسم روی میکنم. این برادر که در چیه استریم برادر از همجا هستی یا که تو خارج شدین؟ جای با فکرم. خارج شدی برادر که همجا؟ برفته خوش برچم. مال خدونی گابون. چیزی که ما منم همه چیز هدف دارم که میخوام که این مخالفین یه بار سرجم کنم که چیه بیا یا که یک جای شویم یک کار بکنیم. کو الماس میکنن همه گپ نه بگیم وجه. نکه انشالله با خیر باشه. هر روز یا پاز دام اجا. استریم نکه استریم نه برادر از کو دعوت شیم برادر که صحبت کنیم. کی جدا؟ برادر من شوم چی بفرما. آخه نوم ابی. علیکم و رحمت الله. و علیکم السلام. بچم نون تا کال تاک. نمیتونم المازش بنویس نمیتونم. همین 4 کلمه‌اش بنویس برادر من کارتشکا نویسی چی نویسی نونتا خیر باشه الماس جان بکومون برادر فکرش بگه بیا برادر از خوش اومدین فرما خوب است ان شاء الله تشکر خوبیم برادر فرما بهتره موضوع درباره چیه برادر از یک برادر که صحبت کرد پیشکی گفت برای چی ان میشه گروه 24 قطعی دیگرش خوش نمیشه یک پامیتکای خومایده برادر جکی الو در سوره نساء آیه 71 میگه کسانی که ایمان آوردن سلاح بگیرن مشرکونا گروه با جنگ روید مقابل طاغوت بود جنگ گروه جمع شین همه یک جمعه شین شکست میخورین گروه هیچ که نفهمتون در جوین هیچ چیزو را نمیفهمن یا ایسو بیامو با تمام فهمید میفهمت الماس بس الماس بو دیگه فکر تا برادری عزیز نه وقتی مو گپ میزنم اقران سنت باید مو گپ بزنم پیش خدمونه بله برادر عزیز اینیال همه گروه حزبای که اصلا برادر الماس دیگه برادر در میدانی هستن زید همین ظلم گپ میزنن چی پیشنهاد زیبایی دور برادر از که یک پیغام تبرستان گوش کنیم طبق آیات قرآن حدیث پیغمبر بهترین ما هم کویم گوش نباشه وقتی که سخنشون با قرآن و سنت برابر باشه او برادر مونه وقتی که مقابل قرآن و سنت باشه مرادش میکنیم تمام گپ نیست برادر عزیز زنده باشه اکای دنیا خدون گبونت باشه یا خویش گدارم همین شما ممکنه صحبت کنید بفرما همین وقتی که صحبت میکنید قطعی همین طاغوت پرستویی که صحبت میکنید الله اجازت نمیده طاغوت پرستو که شما السلام علیکم و رحمت الله بگید ممکن نیست خیلی سلام شما الله اجازت نمیده الله در سوره مائده 44 میگه هر کسی که غیر من قانون ببره و کافرن و لشکرای طاغوتن قطعی شما برادر میگه سبحان الله ممکن نیست باید ما شما چه عبرت بگیریم برادر عزیز همجا مقطع نشناختم اینم تا اومدی برادر نویسی من لبوی کس میگم سلام علیکم برادر بفرمو من اگه میدونم که در پس اکران کیه برادر گفته این یا اوواژنیه یک حرمته این نه که من شما میترسم یا که قرض دارم این گپا میگم این نه صد معنی گه من نفهمیگه کوشون یک شخصیت میدونه یک شخصیت پیغمبر را دشنام میکنه یکیش مثال تام رو باید برادر نگیری او برادر تو نیست برادر ما یک کسی است که لا اله الا الله برادر گفتم
برادر عزیز من یگان همخلکی انسانایی که دشنا میتین دین من هم من یکم جا دین من میمونم فهمیدی یکم جا دین من بعد این ای کارهای فعالیت سیاسیم بله ما قبول داره اگه ما میفهمیم مثال عملای شما که دارن مثال شما را دام دولت‌های طاغوتی ان اگه ما میفهمیم شما را مثال فهمیدن در که شما چه خیلی صحبت کردن که دشمنای اسلام پر رایده هم جمعی بردارتون بله ما قبول داریم چرا نگاه میکنیم سیاسیون بله برای که دشمن به حد جای نمیخواد قانون الله پنج شود واقعا خدا نگهبان برادر عزیز بله خدا نگهبانت باشه برادر فهمیدم باشی بله سلامت باشی سلام علیکم و علیکم السلام و رحمت الله زنده باشی این برادرها قطعا چقدر این خیلی انسانو قد شناسم همین خشیناس می آدمو قد که الله هدایتشون کنه بهترین پیشنهاد میکنه که همون جای اشتگیش بارک نمیخیزه که دستری برادر بزنم قضیه هست بیوکو برادر الماس استریم چیه پای برادر سنتلو داخل شد جا شد که اینترنتش قطع شد سلام علیکم بفرما برادر عزیز عثمان السلام علیکم و رحمت الله و برکاته علیکم السلام حسن نازنین سلامتی خوبه انشالله ناز جمشید تشکر بفرما انشالله قریب که همسین سالم خیلی حساب خیلی بچکوی دستای نینوخی وجهتون میکنم چی گپای در داخل چی گپای چی میشه سرپو گابزا کوکای بگیرن یعنی ماش کنه بریم یک قصه را نقل میکنم اکای جمشید باور که دست پا بیا کوتاهش میگیرم بگو امی دیادکارا کروچی یک 62 ساله تا 63 خدمه حکومت شهر کار میکنه خودت فهمیدی که میگم روانش کردیم خارجه برایشکا خیلی کروچی قطعی رفت 23 بعد ایس خش تواروی که در همین نزدیکی هاش بودن خیلی لیچنی اومده گفته اومدنش خبرگیری خیلی سوسه میمانداریش بودن بعد هم یه برایشکا در همجا فقط خبرهای تاجیکستان رو تماشا میکنن برقه است فهمیدی اکا هم برقه است دفعش همین چیزای همین رادیوی تاجیکی و تلویزیونای تاجیکی و رحمانوف اساسگزار سال وحدت این همین باور کد کریشش میپرکو میگه او چجا نیترم فلان کنم میگه ای همون رحمانوف تام فلان کنم باور کد زیبت ما کردین در هم تاجیکستان میگه دوبری میگه رحمانوف فهمیدی اکا به تاخیر صحبت که برادر دوبری ده رحمانوف دوبری نوچ میگه رحمانوف بمونه میگه همجا دستای همرو عصبانی شدیم مقصد درمان شدیم بون میگه همجا یک قدمش بگیریم خیلی چینی اومدیم به زور مکدی لیکن که همون هم خیچم کو خیلی بگیریم همون درونی خیچون نیاخی ایرپورت نمی برای گسلش میکنن گفتن قبولش میگن هم درونی خیچون نیاخی لیکن که آخی نک خود نسکو که در دلتون زدگی باشه فهمیدی میگه گومش که خیش توارات از زنگ بزن با تو میتونی فهمونده فهمیدی سرگره شستیا که همیو را بگو نبیم پیش میگه اومدن بگو چون همون تاجیکستان گپ چپ نزنن نپرسن ما بیزار مون کردیم باقی و قطعی همون چیز ما اینجا استراحت اومدم بیچینی اومدم فهمیدی که خلاص گپ اکا دجون شده اگه مردن این خدمه خید میدونی اخی هر روز که باور که بیزار شدیم اخی زور ما اگه که همیشه دیگه که نصیب انشالله بعد اکا یک مسئله دیگه که همین دیاد که گفته که خیلی یعنی همین کنچکوک داریم کفتش گفته که تغییر خیلی خودت بود چی گفته هیچ خیلی میشه سویت هم پرابلم های مردم گفته گوش کنین این رحمان پرابلم های درون خانه خجال کرد نتونستی سای شما پرابلم های سویت میگن دیون این چیه مقصد این میگه دو خیلی با ازمان فهمیدی که میگه شما دیون این چیه نوخی قطعیم سویت بخدا از سویتگیری را جانت برویا میگه از رویل بگیر برش او سویتت نمیتم میگه دیونه این پرابلم خودش میگه سر و گوش همون سر که در سر دور میگه همون در زیاد میگه گومش که میگه نکنی قبل که دب شد
خیلی طریق پای که جمشید ولی زنگت میزنم. زنده باشی، خدا نگهبان باشه برادر عثمان. بخپین انشالله که ما شما برادر امید داریم. تشکر زیاد. انشالله که نیست. ما زنده باشی. در پناه خدا. برآمده برادر هم اجو شهر رخش می نویسه میگیرم کدام وقت در کدام مسئله گپ زد در کاره. بیا کیه برادر الماس در استریم؟ سلام علیکم. سلام علیکم برادر بفرمو. اون بیزویش همه یکی در استریم یوتیوب هر دشت چی میکنه. خب دیگه شو قبول کنید شرینا جمشید سازی. سلام علیکم. و علیکم السلام. سازی تنجی سلامتت خوبم برادرم. الله حفظتون کنه. زنده باشی برادر. شرینا جمشید ما ایم وطن یا جویم ایمو قرآن موانی در وقت برآمدت در عموم پروست هم میبینم انا بسیار افتخار میکنم که مقصد خیلی شیرهای نر هست. الماس سلامت باشی برای تشکیل کردن برنامه ها. تشکر برادر. الله شما رحمت از الله شما راضی باشه. ما وقت داغو هستیم ان شاء الله. اوه سربلندی خدا نگهبانت برادر عزیز. بیا الماس دیگه برادر. بله. خوش. یا برادر دیگه جبار رسولوف. کامیرت هم یک چیو که گیرون منی چکله. خیلی نیست برادر سنت الله. سلام علیکم. برادر سنت الله اینترنتش با فکرم و علیکم السلام برادر عزیز خوب هستین؟ ضعیف اینترنت. برادر سنت الله میمونی در همینجا من خارج شم. کامل الماس آوردنی شدیم. استودیو می پارتویا نمیدونم میمونم نمیمونم استودیو می پارتویا. نه نمیشید بید. بله ارماز من همین میگم که همین کمبوی دارم استودیو. این چیزی پنهانی نیست. برای که من چند باری ما در این برادر عزیز یکم روزم نیست که من صحبت کنم. این جوجو بجنبازی میشه. هزار آدم استودیو این اوزگه چه قبول کنی. سلام علیکم. برادر عزیز تو الماس گوش نمیکنی که هست جایش که تلفن فونکسیونش هر خیلی. خب همون جایی که هست امورا باید همه شوی مونی. علیکم السلام و رحمت الله. بیا برادر عزیز فرما. اکه الماس خوبی برات خوبی تینجی. تشکر. سلامتی خوبه. برادر جمشید چه خیلی خدا سوزی خوبه. خدا را شکر اکا جون بفرما گوش نکنیم. ما ایامو جای خود ختم برات چوکای ساته. ایامو خود اکه ما نامش نگیرم. اکه ما دای تاجیکستان هم ما داخل آذربایجانم. شنو وقت خیر؟ شنو وقت خیر؟ چوکا دیجا گرفتی پوتین نمونده که زنده کن در روسیه. دیما که همجا جای کاری خوبه یک چهار سال شده همجا روسیه. پول همجا رفتن روز روسیه. یه تاجیکستان نمیشه. تاجیکستان زی تمام. او نمیگه خیست. اول مقصد زنگ میزنم. نه یا سویت هم ماجی قیمتی آن شو برا. یک لینچار یا 330 سومون پریسیت که تاگیو تور میگیره اون شو برا. اصلا دلی بخدا فقط ارد میخری اگر پول رو یکی نمیشه خیلی هم چای قاق میاری قانی سفید. نه تو یا بشوخی اگر کاری توبه ایده. این همین نزدیکی در خیلی تبور مکرو چی همین زبور میکنه کاری زبور اکو ایچی ای جامعه اومدن کارو چی گفتین که تو ایکی پرسیدت زبور خطا کنار چاپا کردی زبور ناو کرد پرسید که ایما باید اجازه اسم میگفت اجازه نما پرسید که زبور خونه خچا دیگه دیگه تور میگیره دیگه دهی جو
натуре агар охи забор мегем гов мегем ака хона дар криша мошин мегем این چیزا رو اکت آوردی ببین ده او یافتی شو که خریدی شو که یک کزو تاکت یه چیز موقتیه در دنیایی که دست میروه خب رفت در نزد نه هیچ تا جوابگر نیستی اخی گوه کشتی خوردی رفت خب پر رفت اخینش چپش رفت بازن و بناموس مردم میرسه میدونه که پیش خدا میره رحمون عدل نی تو برادرش شوارش تو عدل نی میپرسه تو این امجا را آمده رسیده ای ظالم ولی اخیل انسان این نمیخی خواو میگوشه که حرام تو این قاق ظالمی نه که ظالمی کلان در نوجای میگم با من یکم بدی نکده خانه شما در یک قشلاق های 20 خانه بالا به ناموس یک خواهر مادر یک فرد هم جامعه زد تو فکر که برو کی پگاه یک خانه اوش میاد تیچر همه یک ساله به خانه شما را میرسه و هم بنابرد حمله کرده تجاوز به ناموس ما و شما برادر عزیز اومده سعی فهمین شعری را زنده باشی خدا نگهبانت خیلی گو چخچخ میکنیم دمایی آباد باشی برادر با پیش استعفا 10 شب گوی گوسپند کرده 10 شب گو پدر نالت این بچه های اجای ما هنو گیردوانه ما ایبرومه ایسان یه وقت گم شدن رفتن میفهم مردم ما اجای مبارزه برومدن برد مردم که گم شدن و برومدی هنوزی با خدا بسیاری بچه در شخصی بسیار می نویستن بسیار برومدن بیا برادر سنتلا چند کسی را میگم دانی چیو لایک زنه قطعی همو گرد زنه مقصد چیزی بدگیره کنکریت نگرد زنه همو بیچاره ما گفتم کو بیچاره در سوالکای دوشنبه کار میکرد همو سوالکای سوم جمع کرد همو زبور چیکار و پلی سو با عدس پول داد بعد همو زبور پولی برداشتم بیچاره یا همسایه ای برادر سنتلو بخوری چید یا همسایه همو ایجا مونه مکتب خون بود کرد رفت خدمت اومد ملیسه در کار گرفتن شه در همون منطقه خیمون کار میکرد بعد در همه بازار قرغن میگیرند وظیفه همه زیدی سطر حجاب همه مردمه کنترل میکنه ریشه و سطرشه این قوای پروردگار یک شوای تاریک در تاریکی که ای چیزی میترسم میزنه دهن کجله میشه چشما هم خیلی میشه و نامش حبیبه اوتاش سعید گوش میگن اوچاش فایزی نیسو فکر کده اپای فایزی نیسو اکای سعید خوب میشناسی مرا میدونی تو فرزند طبیم با کدام راه سر شدی امروز در کدام مصیبت های با سطر یک خواهر بریریش یا برادر فرزند تو چیکار داره این برادر که داخل شد سلام علیکم و رحمت الله برکات بیو این همون جوره آذربایجان تا خیلی خدا نگهبان باشه اگه نه این ترافیک هست براتون بخدا با پیش گپ میشه اگه جای اومیس یک تاکت ابراهیم میگه میدونم شونه اگه جان کیان چند یک نفر همینجا نوم شام قصدور نویسه نوم تنه میخونم بیا بفرمو السلام علیکم و علیکم السلام برادر عزیز نخون نوم هم تب نویسه یک به تحقیر بداشتم یا نوم یا اودان بنویسه اوخه اکا قهرم نکنه بسیار قهرم میکنه برادر عزیز خوش آمدید سلام علیکم اکا علیکم سلام خوب هستین اکا جانشه سوزی خوب اکا اما نیشته که براتان جون میگذارم در سر موضوع هرمز دستیم کی روز قبول میکنه اوگایش کی برادر یک نیم دقیقه برادر عزیز بگو فکرتا ان شاء الله مردم اسلام مثل برادر عزیز موبایل قبول کنیم یا شعر نرگب زن استفور امونوف ای کسرات برادر شکری قاق مخدو راحت کریم کم ترک یک مزه چرا امجا یا آدم گفت که اس تاریخ میگه 100 سال میگذرن او زبون لیسانس با خدا بهترین امی گفتی گپو بهترین میشه که یکی از بدبختترین یکی از دیکتاتورهای گفتی گپو نامی در امی گفت در تاریخ انسانیت امی کیای رحمانوف ماس چیا که هم میگن که یورو میگه یک چیزا میمونن 10 سال 15 سال میشه میسته میگه با میرن همونجا میسوزن که یگون گپش نگن ایو هم خیلی میکنن
як қонуна мебуран мебинам ки мардум хапай дигар қонуна мебуран як кор мекунан мебинам ки мардум хапай дигарш аст сразу ҳамара как барои як телефон 400 сом барои як чиз 500 сом барои иш 1000 сом ама хеле айба бахтор боз метарси ки дигар дам телефон бари хатид агарам телефонамон неманҷа бирев хона худо нигаҳбонтон акаҷону мо ҳама вақт бо шумо будем ака бо шумо ҳастем худтона эҳтиёт кунед иншоаллоҳ бо барномаи дигар қатъи ҳамсӯҳбат мешавем иншоаллоҳ ташаккури зиёд бародар аз зинда бошед хоб алмаз ки бародар дар стрим бародар аз биё дохилиш кав برادر عزیز هیچ کنیست روز 10 دقیقه دیگه میمونیم خداحافظی می‌کنیم تا 3 ساعت میشه برادر الماس خارج میشم خب خدا نگهبان همت باشه برادرای مبارز امیدوارم که در این روزهای سختی و پستی ملت شما خفانشین نمیکنین با یک روزی که سربلند شدی وطن و ملت ما برادر عزیز میریم مزه آزادی را زندگی انسانی را برادر عزیز در وطنمون آینده عمرمانه برادر در همونجا میگذرانیم و نمیگذاریم که دیگه یک از بالای ما در بیاد در گردن ما سوار شو و برای برناموسی ما و شما برادر دستاروزی کنه خب شما برادر عزیز دوستا هموطنا کسایی هستن که ما نیاز به شما داریم شما نیاز به برادرای مبارز داریم برادر عزیز باید ما قدر یادگیری را بدانیم و در جای کمبودی یا خطایی بود همون را ریواج ندیم و ای پای اصلاح شیم و بعداً چی گفتنیم سلام علیکم و رحمت الله برکاته خدا نگهبانی همت خدا نگهبانت برادر جمشید ما را انشالله که یا 5 دقیقه دیگه میمونیم انشالله که راه اونا 3 ساعت چه خداحافظی میکنیم باش با فکرم که جمشیدم رفت خوش انشالله که تشکر زیاد مردم کسانی که دستگیری کردین لایک موندین کامنت کردین برادرای عزیز انشالله که فردا یا برنامه تشکیل میکنیم همین مخالفین دعوت میکنیم که بیاین برای چی ما یکجا نیستیم نوع موضوع هم همین میمونیم انشالله که کدومت که دعوا داره که یگان سوال بتین بیای سوالاتو نبتین یگان مشکلی نیست پگه انشالله ساعت 6 میمونیم افیره 6 بیگه 18 میمونیم انشالله که دعوت میکنیم مخالفین دعوت میکنیم بیای مرحمت مردم بیای فکر نظرتون بگین بیای سوال شما بتین که سبب در چیه که شما یکجا نیسته برای چی یکجا نیسته باید چیکار بکنین مردم که شما یکجا باشه میتونه که فکر نظر رو بگه منم یک حزب الهیده من آماده‌ام به همش همکاری بکنم برای رحمانوف سرنگون کردن برای که ما هممون آزادی میخواهیم همین خیلی 24 هم آزادی میخواهیم نهضت هم پیمان هم وطندارم 500 پلوس هم کیرم برادر ایزداد پارتیزانور هم آزادی میخواهند به همین خاطر باید ما یک کار بکنیم که یکم رحمانوف یک طرف بکنیم پس اون مردم انتخاب بکنه کسی را که انتخاب میکنه به همین خاطر فقط انشاءالله که ما این برنامه تشکیل میکنیم اگر برادر محمد اقبال برنامه نداشته باشه انشاءالله که ما برنامه تشکیل میکنیم فردا دعوت میکنیم انشاءالله که صحبت میکنیم در این باره خوش یک نفر دیگه خیلی بیا سلام علیکم سلام علیکم و علیکم السلام برادر عزیز وقت نداریم کوتاه های وقت همین تیز بفرما و فکر نظر تا بگو میریم چیکار کنی عبدالخلیل سازی خوبی برادر سلام سازه تشکر خب همجا یک خیلوش میدروه پروکاتسیا میکنه کن همی ایش با ایش دشمنای 24 با محمد اقبال و با نهضت دشمنای افته پروکاتسیا میکنن او باید گوش هم برادر نکنیم عزیز پروکاتسیا نیست من شما دیده من که در محمد اقبال هم میدرم گپ میزنم کبیری را پریموی فیلم میکنم میدرم گپ میزنم
ایسا اشورов سلمان در همه این برنامه ها من اشتراک کردگیم با اشتراک هم مینم دلشی مثال میخواد مردم مردم گفتم نه ما یک جای برادر عزیز این وای نیست راستا من میخوام که همینا بیارم مردم سوالش بکنه که چی گپه که شما یک جا نیستی ما یک جای ما صحبت داریم با همدیگر رفت و بیا داریم یگان مشکلی نداریم من نمیدونم که مردم یک جا میگیره که مثال ما یک جا نیستیم اینا میخوام مردم که ما دتا بیرق باشه من هم چیزا نمیفهمم برای این چیز سوال همه انسان ها میتونه که پگه بتیه سوال در سوالتو جواب بگیره یا خیلی شمی اصلا چوبلوس هم میدروه خیتری خود میکنه ده برادر فهمیدی بعد ممکنه که بعد خودت میبروین دمی قایچی میکنن چیزای خطا ایسوسو زده کروچ یا ویدیو تشکیل میگن که الان خیلی همدیگرش قد دشمنن یک جو شدن نمیتونن با مخالفین نمیتونن خیلی کده بعد چی میکنن تمام برادر عزیز انشالله خیلی پاگو انشالله انتظاریم برادر خیلی با پیش الله نگهبان بود خدا نگهبان سلام علیکم باقی خدا نگهبان ها مردم برادرانی که کسانت که نو آبونه شدگی آخی درآمدگی آبونه شوی برادران عزیز کسانت که نو درآمدی آبونه شد بمونه لایکاتونا بگیره میتونه که لایکاتونا بگیره آخری برنامه تشکر زیاد کسانت که لایک مونده کسانت که پادپیسات کرده دستگیری شما پیشروی ما برادران عزیز اگر ما ببینم که همین آبونچیام زیاد شده شدیان لایک میگیره ویدیوم نمیدونم پراسموتر داره ما هم برنامه را در چند میکنیم برادران عزیز ما میبرویم فکر نظرهای مردم هم میرسونیم یک نفر دیگه آمده است به نام تبسم خیلی بیا اکو اومدی ناامیدت نگردونیم بفرما السلام علیکم و علیکم السلام ما نو راستی گپ در اومدم برنامه در کدام مورد در کدام بفا جان پگه بیا اگه صحبت بکنیم میشه مایلش خیلی همیشه میگم در آخر میگم که همه وقت موفق باشین خداوند سطح همیشه جوانمردا را بسیار کنه خداوند هیچ دستی کم نبینین همه وقت روتون سرخ باشه همه وقت پروردگار به اقبالتون نکنه بازم میگم موفق باشه برنامه‌تون تماشا میکنیم به حد برنامه خوب همی شخصا برنامه محمد اقبال در گپ کوتاه میکنم همی آدمی بی سواد بس سواد میشود شما یک مکتب انشالله که مردم همه بیدار شدگیان انشالله ما همه دستگیری میکنیم خدا خواهد همه وقت بگذار همین خیل چهره کشاده داشته باشین همه وقت در صف پیش باشین بگذار همین تاجیکستان آباد کردنین بگذار پروردگار به اقبال و به آبروتون نکنه الله اکبر آمین و رب العالمین تشکر زیاد مادر عزیز میتونه که پگه بیای انشالله که یک افیر خوب میشه مردم هم میخوان که مخالفین سوال بکنن من هم میخوام که مخالفین دعوت بکنم انشالله که پگه برنامه گرم میشه میتونه که پگه ساعتای 18 به وقت آلمان ما را انتظار باشه البته الله نگهدار سلام علیکم در حق فرزندای ما دعا کنین مادرای غریب در حقش دعا کنین انشالله دعای غریب قبوله انشالله بیس شک شبهه الله نگهبانتون شب بخیر شب بخیر خوش این همیخه مردم مادرها هم میدروین تشکر زیاد به انسانایی که در اومده لایک مونده کامنتاری ها را نظر کرده بلاک کرده نمیدونم کسانی که دشنام کردن برادران عزیز باید دستگیری بکنیم همدیگرمون باید حرمت داشته باشیم همدیگرمون ما را در زندگیمون حرمت بکنیم وقتی که میمریم یا که میبرن زندانمون میکنن بعد دیگه نامونه نگیره وقتی که در
در آزادی میخواهیم که یک کار بکنیم در بری همون انسان ها باشه. وقتی انسان ها زندان میشوند یا که میمرن، پس آن دیگه نامیوه چی میگیری؟ فقط میگوی که خدا رحمت کنه، همینقدر زیاد دیگه یگان چی فایده نداره آدم. و همین خاطر آدم در زندگیش قدر باید کرد، آدم باید در زندگیش دستگیری باید کرد. برادران عزیز، ما همین شما خواهش میکنیم که شما تنها آبونه شوه، بمونین، لایکاتون پدیلید بکنید، دستگیری بکنین. من سوم نمیگم، من یگان چی در کار نیست. من الحمدلله که زندگیم خوبه، برای مبارزه در من سوم در کار نیست. من میخوام که مردم بخیزه، انقلاب بکنه، یگان کار بکنه. من میخوام که همین حزبی من پاپولار نی باشه، من نبشناسم مردم. من همین چیزا میخوام. باقی خدا نگهبان تا فردا برادران عزیز. خدا نگهبان. سلام علیکم.